الله الرحمن الرحيم. Waraabbiin kun maktabaa Biiftuu Islaamaarraahii isiniif dhihaata. Darsii yookaan barnoota kitaaba Buluqul Maraam min Adillati Al-Ahkaam Lihaafiz Ibni Hajar Al-Asqalaanii barnoota kana afaan Oromootiin deebisee kan kenne Sheekh Hassan Abdallaati. بسم الله والصلاة والسلام على رسول الله. أخواني درسي ديما جرت كيس جرى كتاب بلوغ المرام من أدلة الأحكام لحافظ ابن حجر الأسقلاني. كتاب الصلاة كيس جرى وان باب صلاة الجمعة. الصلاة الجمعة كتاب صلاة الرا صلاة الجمعة الرجل. جمعة تذكر أن جمعة بدم الجيم والميم صلاة الجمعة. صلاة الجمعة اللي انقرأ. الصلاة الجمعة أخواننا ولي قلان واجبة مو واجبة مثي علماء والخلافا. الصلاة الجمعة نما اللي بديلا عن الظهر مو صلاة قائمة متى يزيد التقابة والخلافا. صلاة الجمعة أما شيء من سنن الصلاة جلسة في داجر. الصلاة الجمعة نما شيء إذا أرقمي شرطين اتقوتم حتى جمعة صلاة واجب. شرطين جمعة اتي وجبدوك أدات تجرى بدون شروط الصلاة. شرط تكميل الجمعة كجمعة اتي وجبدين من من كن جمعة صلاة اتي وجب كيو إسين أرقمت ملي صلاني إلى اتي وجب. شرطي ولي قلات صلاة أتين شرطي أدت جمعة رابر باجزجر يو شرطي سن أرقم دوبا جمعة شرطي نسي أدت رابر باجزسن البلوغ والحرية والأقل والذكورية والاستقامة جراني شرطي شنن سن أدت صلاة جمعة أرقمو قبل. مثلا شرطي إسلامته ولمان قبل صلاة مرتنو لكن الذكورية ديته زمن جمعة تتوجب. الحرية نما حرية قبرته دبو. الاستطانة نما قبتك بيسن قبت مسافرته دبو. يو عيني كن أرقمت صلاة جمعة واجب أمة سنرت دابو. بل يو صلاة جمعة صلاة باتا أمني توكو كبكتت قبت صلاة جمعة كبيسن تات. حديث دون نوتو دوبا ركن إردهو أمة صلاة ديس. صلاة جمعة أما بديل عن الظهر مو صلاة مقائم بذاتها. علماء والخلاف جري وان جرانين بديلا عن الظهر. ظهر الرا بديل جرانين دوبا سني سورة كتاب إدارة الرا بإذن الله تبارك وتعالى أكا صلاة مستقلة عبد مدابة تاتي بدلا عن الظهر الرا أكتات. قال الشيخ رحمه الله باب صلاة الجمعة. صلاة جمعة جلت دوبا شيء وان في حديث دي دمي سقل في حديث دي دمي سقل شيء في كتاب صلاة الجمعة. حديث ديدني سقلن سنرى حديثني سدي ضعيف. حديث سدي ضعيف ديدني جهم في الرافض الندوب أحكام صلاة الجمعة في بلوغ المرام. أكدارين على لا دوب بابسن. صلاة جلت شيء وان في كتاب صلاة الجمعة. حديث ديدني سقل جلت في شيء رحمه الله. بابتنا جلت بيكتب حديث مديدمي سقل تغفجتشومي. كتاب بلوغ المرام حافظ ابن حجر كتاب الجمعة جلت حديث ديدمي سقل في حديث ديدمي سقل سنرى سد ضعيف وانا من دوب أحكامه فدن بإذن الله تبارك وتعالى. دوب باب صلاة الجمعة جتشون من باب إضافة شيء إلى أنواعه لأنه باب الصلاة الجمعة زيادة صلاة جمعة إضافا. التفر كسوس زيادة صلاة الجمعة في تبرال لقب وأنجدني من باب إضافة شيء إلى أنواعه. حبيبني تقفى كبابرة دوبا عبد الله بن عمر. عبد الله بن عمر وأبي هريرة حبيبني ويتكذب تقفين بيتا. عن عبد الله بن عمر وأبي هريرة رضي الله تعالى عنهما حبيبني سيادة الوديبن الكذي كشواهد جغنين. أبي هريرة في عبد الله بن عمر كلاهما صحابيان رضي الله تعالى عنهما أنهما سمعا رسول الله صلى الله عليه وآله وسلم. سمعا رسول ربي تدين صلى الله عليه وآله وسلم يقول كجد على عود المنبر دميت. Muka timiraarra dhaabate, minbaraarra dhaabate, isaa muka minbararra dhaabatee jedhu dhagayan. Layantahiyanna haa dhaabbatanii haa dhiisanii aqwaamuun ummanni an wadaa'ihim aljum'ata jum'aa dhiisu jum'aati jum'aa dhiisuu haa dhiisanii. Yoo dhiisuu baatan aw liyaktimanna Allahu rabbiin hin daboola alaa quluubihim ثم ليكونن من الغافلين. eegasii warra gaafilaa irraa tokko ta'anii. Rawul Muslim. Rasuulli minbararra dhaabatee waan jedheen layantahiyanna laamiin sun akhwaananaa laamul qasam fiiliillee nuunitti ogiidhiin gajjabeeffame kakuu lama keessa jira jabeenna lama siyaa galu tawkiida lama keessa jira. Layantahiyanna haa dhaabbatanii haa dhiisanii aqwaamun umman an wadaa'ihim aljum'aata jum'aa dhiisurraa haa dhaabbatanii jum'aa haa salaatanii dhiisuu dhabu dhiisuu tana haa dhiisanii. Aw yoo dhiisuu baatan layaktimanna Allahu rabbiin hin daboola alaa quluubihim qalbii isaanii khayriin takkan seentu rabbiin hin daboola. ثم ليكونن انتان من الغافلين ور غافل irraa tokko tahan. أخواننا غافل jechuullee warra rabbiin dhoggee jedhee rasuulaan ولا تكونن من الغافلين. Ummanni yoo jummaa dhiisee salaatuu baatan harka irraa fuudhan bal jummaa sana dhiifni gariin adabatti nama jummaa sadi dhiise akka rabbiin qalbii isaa daboolu waan jedheen duuba rasuulli alayhi salaatu wassalaam yoo jummaa ummanni jummaa dhiisuu haa dhiisanii jummaa haa salaatanii yoo jummaa salaatuu baatan qalbii isaanii rabbiin hin daboola eegasii warra gaafilaa irraa tokko ta'anii. Hadiisa raawul Muslim. Warra jummaa waajiba jedhu hadiisa daliilfate. Hadiisa imaamul Muslimtu odeessee Muslimii waliin nama hedduu odeesse. Imaamul Muslim kitaabul jummatti odeessee wannasaa'i ibnu maajaalleen kitaabul jummaatti odeessee waddaaramiy Sheekh Naasir Iddiin Albaanii illeen silsilaa hadiisa saxiixatti irraa dubbata. Hadiifni akkuma argitan Muslim keessa jira saxiix. عن سلمة بن أكوع رضي الله تعالى عنه سلمة بن أكوع إسا ولين كتاب جهادات الدون ضد فرسان. عن سلمة بن أكوع رضي الله تعالى عنه قال كنا نصلي مع رسول الله صلى الله عليه وسلم جمعة جمعة صلاة تر ثم ننصرف الرابه تر وليس الحيطان ظل المستظل به وليس للحيطان أبدو مناتي في مناف أما باقي مناظر جدا مناتي ظل جادب كان يستظل به. متفق عليه ولفظ للبخاري. حديث متني أكذاري نالالا أو قام لجمعة صلاة يوم الراد بچوف ديما كيست اللي فهما. عن سلمة بن أكوع رضي الله تعالى عنه قال كنا نصلي مع رسول الله صلى الله عليه وآله وسلم رسول ربي ولي صلاة تر الجمعة جمعة صلاة تر ثم ننصرف ويتسير ربه تر صلاة الرا وليس للحيطان أبدو ما مناف جدا بنتان ظل يستظل به قادم من جلت أدو جلا سيني جلا بك أدو جلا جلا سين من قبوتر. متفق عليه ولفظ للبخاري. حديث أما وان سكرسيس قبل الزوال أكا جمعة صلاة ترا لأنه من بالجدان قادسا قبوسي أقلو قادمني ويتأدون أجفول ديبت قادمني منا قرن أسديرتي قرأ بريدت ديرت إذن أدرى نمي جلا سينو دندي. سلمة بن أكوع وان جل رسول ولي صلاة تر صلاة ويترابان مني بالجدان منا قادسا قبوتر سياقلوا أما وقت الزوال صلاة أوقات صلاة جمعة راد بتاجر ابن. متفق عليه. أصل ما يو جمعة يوم صلاة ويتزوري صلاة موزوري در صلاة دنديما فلذا دبت. وفي لفظ للمسلم كنا نجمع صلاة جمعة صلاة تر مع رسول الله إذا زالت الشمس ويتأدون الكتة ثم نرجع ديبوتر نتتبع كجلد الفيء قادس مناجل مهي قادس جلد الديم. أما حديث كنا في حديث درا والاتلال روايات باتا حديثني كن سيادله كما سلمة أكواسا وأن جاء الرسول ولي صلاة تر جمعة ويت صلاة الرابان من الرجل قدامنا قادس جلب بربادة تر. أما لالله يو درا قادس من من قبو قادس نما قيون قبو اتفاده سيادله قرو قاد مني قادس انقبا لكن قادس نمني جلسيني جلد أبتشو دنديون قبو لكن متى جل قبچو ترى من الرجادس جل بربادو ترى يتاني جرا إذن زوال الرب صلاة نسي أدلو أسو أدوني نركتين بالكلية. Osoo aduun kulliyyaa walii galaan milkatin salaatuu turan. نعم. عن سهل بن سعيد رضي الله تعالى عنه قال: ما كنا نطيل قيلولا ربون تر ولا نتغدى لا قل اللينات تر إلا بعد الجمعة جمعة دوب ملي. متفق عليه ولفظ للمسلم. حديث سلمة إنه حديث سهل بن سعد الليلاني الصاعدي وان جدون أصل ما يقيلولا وان جدنين الريبة نملك يارف قيلولا جدنين hirriibni suni zuhurii dura moo zuhurii duuba? Caadiin nama guyyaa rafan sun rasuulli waan jedheen hadiisa hasaniin: faqiilu inna shayxaana laa taqiil, qayluulaa guyyaa hafuura baafadhaa, shayxaanatu hafuura hin baafanne. Aqwaananaa namni akka addunyaarraa guyyarraa ima fiigu haga galgalaatitti fiigu waan jedheen rasuulli: qiiluu fa inna shayaaxiina laa taqiil, shayxaanni qayluulaan beeytu, qayluulaa godhaa jedheen rasuulli alayhi salaatu wassalaam. يوم دوب جنان سهل بن سعد وانجر رضي الله تعالى عنه قال: ما كنا نقيل قيلولا صلاة تر رف تر ولا نتغدى لا قنا الليل تر إلا بعد الجمعة. متفق عليه ولفظ للمسلم. حديث متفق على لفظ كمسلم دوب جمعان أكسي مبكرة ويتزوري در صلاة osoo laaqana nyaatiniin duratti zuhurii salaatuu turre jechuun itti jira. Qabla zawaali moo zawaala irratti moo ba'da zawaal? حديثني وان تقرسيس قبل الزوال الكتاب. وفي رواية: في عهد رسول الله صلى الله عليه وسلم ما كنا نقيل ولا نتغدى إلا بعد الجمعة في عهد رسول الله. حديث الكتاب. وفي رواية: في عهد رسول الله صلى الله عليه وآله وسلم زمن رسول الله. عن جابر رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وسلم كان يخطب قائما فجاءت عير من الشام، نقادة شام الراجل، فانتفض الناس أمني إيدسي فوريت ديبان الناس أمن، فانفتل الناس أمني إيا مسجد كيسا إليه نقادة سنب حتى لم يبقى إلا 12 رجلا، حتى لم يبقى هذا رسول برد نفن إلا 12 رجلا، نما قد لما ملي. رواه المسلم. حديث كان أتداري تبيكا در عدد جمعة شرطي مو شرطيني نما جمعة صلاة نمني لكويسي أدبني برباچسو انجر مونجر. بعض علماء وان جدنين جمعة نمني أفرتمني حريان بلسة أبو كبيرة أرقمو قب مواطن يوم أفرتمني سن أرقمو بات جمعة واجبا مجرنيني مدبور شافعيات. دليل وان جدنين نمني كد لما أرقمو قب مال الراجلنا وتركوك قائما dhiisanii si biraa deeman jedhee rabbiin wayteen biraa deeman nama 12 birattaf namni 12 sun yoo argamin jummaan imaan jirtu jedhaniin imaama waliin. Mas'alaa maaltu raaji'a yoo jette, duuba imaama waliin mu'azzinni yoo argame jummaanii salaatama ka salaati ghayrihi. Sharxiin si yaa galu hadanni sharxiini. Hadiisa kana hoo akkam godha yoo jette, muwaafaqamaan argamee si yaa galu ummatumatu akkasitti yaa'e rasuula bira alayhi salaatu wassalaam. Deemsi rasuula biraa deemanoo akkaamni akkam yoo jette, rasuula khutbaa qara'aa jiru naggaadeen shaamirraa galtu. Aadatti naggaadee wayta shaamirraa ammaa bakka wayiitii galtu ummanni waa sibiila dhadha'ee ummata duratti bahanii simachuu turan. San dhagayanii jennaan kulliin masjiida keessaa osoo bahan namni 12 hafu. Qadri maan akkasitti muwaafaqamaa naftee siyaa galu namni 12 ka lakkaawanii hambisan hin jiru. إذن هذا جمعة شرطين في أما ور مذاهب شرطي تهو قبابك. حافظ ابن حجر اللي نك في دتي سيادة وحافظ ابن حجر فقه ور شافعي رحمة الله عليه. عن جابر رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وآله وسلم كان يخطب قائما دون خطبة حتى دابتني كراني بافرد حديث يو أمرين براجراتي ركني براجرات شوبات حتى خطبة دابتان كران قرآن اللي وان جده وتركوك قائما سيدابت. فجاءت عير من الشام عيوان جدنين قال ويتبعاقب ويتسأتني ديما كفئة سنين عيريرني فانبطل الناس أمني تديبني فوري تديبني مسجد كيساياء إليه نقادي حتى لم يبقى هذا نفيت إلا 12 رجلا نما قدني لما قال الرسول برتب المسلم. عن ابن عمر رضي الله تعالى عنهما قال قال رسول الله صلى الله عليه وسلم: من أدرك ركعة من الصلاة الجمعة وغيرها فليضف إليها أخرى وقد تمت صلاته. فليضف إليها أخرى وقد تمت صلاته. روى النسائي وابن ماجه والدارقطني، ولفظ له وإسناده صحيح، لكن أقوى أبو حاتم إرساله. أبو حاتم حديث وأن جدين مرسل حديث أخواننا ورتنا ولي إنما يبدو أديسي الطبراني في صغير التوديس أوسط التلي دارقطني الليلة كبر جدا سنة، لكن أبو حاتم وأن جدين حديث مرسل. فإذا حديث كيس جرأة كذلك الحديث صحيح. من أدرك نمني دقب ركعة من الصلاة الجمعة، أخواننا صلاتك نمني ركعة إمام دقب، أما ركوع جدتو بيك سجودا في قياما في وانسي ولين كل مو ركوع الراكاسني وان دوبتف نمني جلبرت إمام دقب ركعة سمر ملكا وتاسيا قالوا جمعة تاتي تبراتاتي صلاة جمعة إمام يو التحيات الرت دقبا، التحيات الرت يو دقبا زوري صلاة جمعة سنين جلتو سيا ركعات كدقبو شرطي. من أدرك ركعة نما ركعات كاملة دقبه سيا قالوا ركوع دقبيني ركعة كاملة من الصلاة الجمعة وغيرها صلاة مفيت فليضيفها ابتدبل إليها صلاة سنة أخرى ركعتان تإرهب وقد تمت صلاته صلاة نساء تمت. رواه النسائي إمام النسائي وديس ابن ماجه وديس والدارقطني ولفظ له وإسناده صحيح حديث ولي قلان حافظ يد، ولكن أقوى أبو حاتم إرساله. أبو حاتم الرازي وان جلين حديث ابن مرسل داف مرسلة مرسل من مرسل الصحابي مقبولا سياغلو. إذا ما دي ابن وان سيقل سيسو دوبة جمعة نمني ركع دكبي ركع لنا بيكي دوبة كاملة صلاة نمني دكبي ركع سن. أما نمني إمامة التحيات الرجل قبل السلام دكبي زوري صلاة جمعة دكبي مسألة مو خلافة كيس جرابي كتا عند أهل العلم. عن جابر بن سمرة رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وسلم كان يخطب قائما دابته صلاة تري ثم جلس تاء تري ثم يقوم دابته تري فيكتب قائما دابته دسي خطبة قرأ تري. فمن أنبأك نمني في يده أنه كان يخطب جالسا تاء خطبة قرأ سنجد فقد كذب إن كذب نمني سني. أخرجه المسلم حديث مسلم توديس. أما شرط من أركان خطبة راد بتاجر. جابر بن سمرة كم عدد جابر في الصحابة لما جربتنا كتبوا في هذا درسي كيس بارك الله فيكم كتواي ونو ويتا هذا درس باباني جزاكم الله خيرا. كم جابر في الصحابة النبي عليه الصلاة والسلام عدد جابر أسو أبا مكان دين جابر بن سمرة جابر بن عبد الله جابر أسو نما مكان دين أظني جابر ولي قال ندم. عن جابر بن سمرة رضي الله تعالى عنهما أن النبي صلى الله عليه وسلم كان يخطب قائما تابته خطبة قرأت لرسول صلاة ربي وسلامه عليه ثم يجلس الدوت خطبة ويتسو خطبة قرأت جرو الدون تاؤتر ثم يقوم سيادلو ثم الدوت أنسان ثم يقوم تابته فيخطب قائما تابته أما اللي خطبة قرأت لتلمتا. فمن أنبأك نمني أديسيسيهم أنه كان يخطب جالسا تاء خطبة قرأ نمني سنجد فقد كذب نمني سنين كجبيريك. أخرجه المسلم حديث نوان سكر سيس زمن بودا كيس في وقت المعاوية معاوية النبي سفيان تاء خطبة جمعة قرأت لأنه وكان رجل ضخم أكمل بغداد تابتون تر معاوية تاء قرأت خطبان تنسيها قالوا خطبة أفان ربات كرام. أما خطبان صلاة جمعة تكم أخواننا يو خطبة سنفسروا فدني أفان براتي نيكو فدني ايقسي نماهيكم فلا بأس به. أما من برم قراني أفان براتي نفان نمني بيكو يو خطبة قراني ليركن ننكف لكن خطبة متك يو قدن أما متن أفا خطبة قراني ديبياني اسم أما اللي من برمتي وفسرني اللي بدع خطبان قران تندوبة يتدرى دابتني قراني يدو تاني ثاني أما اللي قران خطبان سيو خطبة جمعة تاتي خطبة ميدانو رفتي تيسم يدون قبل قراني ثم من برر رابواني ديما. إذن دوب معاوية بن أبي سفيان رضي الله تعالى عنه بودر رأيقسي تاهي قرأوا تريسيا قالوا لأنه ركن جروجت. أما أصل الخطبان تابتني قرأوا وركان خطبة قيامة الراتب. عن جابر بن عبد الله رضي الله تعالى عنهما قال كان رسول الله صلى الله عليه وسلم إذا خطب ويت خطبة قرأ احمرت عيناه اجسال من بالديمة ترس وأعلى صوته قوم تسال قلق أوترس واشتد غضبه دلنه الليتر واشتد غضبه دلنه الليتر حتى كأنه منذر جيش نكنم جيش ورانا قرصوت يقول كجد صبحكم ومساكم أدوان سن الرب لأدوان سن التسين أما سن التقلقلفت ويقول أن جدوب رسول عليه الصلاة والسلام أما بعد والتدراسي قالوا إن الحمد لله نحمده ونستعينه إيغسين دوب وان جد أما بعد أسين دوبا فإن خير الحديث كتاب الله خير الحديث أدوك الرقاري كتاب ربي وخير الحديث قجلنت الرقاري حديث محمد وشر الأمور محدثاتها وكل بدعة دلالة. هكذا خطبة النبي عليه الصلاة والسلام. أسدت وان دبلن دوبا بودغن ورفتي خطبة رسولة إنا برني وان برافدني سيادلو إنه من يهد الله فلا مضل له إلا برني وان جرنين ومن يهد الله فهو المهتدي بدعة سيادلو بدعة برات لأنه من لي كلام تحصيل الحاصل نمن ربين كجيل شكني كجيل لا تيبكما ومن يضلله فلن تجد له وليا مرشدا جنين سيادلو فعلا أكس. أما خطبة رسول الله قرني وان برا بربادا فإن خير الحديث كتاب الله وخير الحديث حديث محمد وشر الأمور محدثاتها شر دبين إربدو تدوبانا روم سنيدين تدبلا وكل بدعة دلالة بدعة مرتن جلين بدعة حسنة في غير حسنات قودم تنجرت مرتن كل من أفاض الشمول وكل بدعة دلالة هجر بدعة قودني بدعة حسنة وبدعة سيئة يوجرني دينا اتفقا. أما أبنياسي أقلوا بدعة حسنات تجيها لغويا لله أرقمت أما شرعا بدعة حسنة في سيئة انجرت. أما أدنيا برواني أدنيا كما بودات كما درار غاري تهم ملا مثلا واني أما جرو وان دران جرو غاري تهم ملا لكن دينة أمو خير الحديث كتاب الله وخير الحديث هدي محمد وشر الأمور محدثاتها. أما أدنيا الرت وان أدنيا تحديث قوتي حدارا دوبان فد وان درار غاري تهم ملا وان إذا دبة دينا دوبا دنيان هجرت كسين جنة يوكا جدن تاتي بدان دلالة مكينا في مغرفونا في وانا كذي نحن لم نتكلم من الدنيا والنباد بتاجرا من أمور الدين زيادة وكل بدعة دلالة. رواه المسلم وفي رواية له للمسلم كانت خطبة النبي صلى الله عليه وسلم كانت خطبة النبي يوم الجمعة بحمد الله ويثنى عليه يحمد الله ربي قلتهم ويثني عليه فاروق الردد بأمل ثم يقول وانجل ولا إثر ذلك وقد على صوته كقول الفود. وفي رواية له من يهد الله فلا مضل له. أما بكتنا بالجيراني من يهد الله فهو المهتدي سيأغلوا بالآبرات خطبة بالجيراني سيأغلوا ومن يهد الله فلا مضل له ومن يهد الله نمن ربي كجلد فلا مضل له نمني سجل زنجر ومن يضلل فلا هادي له نم ربي جلس له ومن يضلل فلن تجد له وليا مرشدا تجدرني زيادة له. أخواننا أصل ما ينم لا بد أن يكون في هدي النبي كيسابه أبو قباسي أقل نم هدي رسول الله كيس صلاة ربي وسلامه عليه ومن يضلل فلا هادي له نم كجل زنجر وللنسائي وكل ضلالة في النار بك دراسة تدبل كل بدعة دلالة وكل دلالة في النار. إذا أما بكتنا رسول لقوم طول دلنوتري أحيانا سيادلوا مرة قري دلن سنسن الله رسول عليه الصلاة والسلام وإنت أمور محدواغة الدارة مناكر شريعة رادبة سيادلوا مرة قري كتبرة دلنون قوم قلوا الفودني قوم قدواني اللي دبتشون الكسين بدأن تين دين سيقرسي. إذن خطبة اللي أمة تجيسسون قوم قل فودني. لأنه ويقر ويتقون قول فودني دبة إن أنكر الأصوات لصوت الحميلة من دليل فن. عن عمار بن ياسر رضي الله تعالى عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول كجد إن طول الصلاة الرجل نمت صلاة غيرسه وقصر الخطبة خطبة بابس مئنة ملت على ما من فقه نملكم فقيته نمغرسين. رواه المسلم. ذنوب أما خطبة ويتقران خطبة غيرة مو صلاة غيرة yoo guyyaa kana mara khutbaa namarratti qaraanii waytachirraa bu'an daqiiqaa takkatti salaatan fi yoo khutbaa gabaabsanii salaata xiqqo dheeressan ayyuhumaa aqrabu ila sunna. عمار بن ياسر حديث إساءة قال التلالي عن عمار بن ياسر رضي الله تعالى عنهما قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول إن طول صلاة الرجل نمت صلاة ديرس نساء وقصر خطبته خطبة نساء قبابتهم مئنة ملت علامة من فهمه فهمي أكنك وأكنك من فقهه أكنمنس فقه قبل. رواه المسلم. أكنمنس نما فقية علامة ملت نما قرسين في الرسول صلاة ربي وسلامه عليه. عن أم هشام بنت حارثة رضي الله تعالى عنه عن أم هشام بنت حارثة رضي الله تعالى عنها قالت وأنجدت ما أخذت قاف والقرآن المجيد ما أخذت أي ما علمت أن بكني ذابيك تبران جرت والقاف والقرآن المجيد إلا عن لسان رسول الله الرب ما رسول الرب رسول من رابرت يقرأها كل جمعة على المنبر إذا خطب الناس قيا جمعة مرايو من برد قاف والقرآن المجيد قرأوته. أخواننا أكا خطبة قاف قرأ قرآن وقرآن من برد رابعون دندام خطبة من برد رابعون كدندامو قرآن مكلا قرآني قرآن دوب مناسبة قيا سنيتي ولتتجيل كأكا سورة القاف تقيا مرة دبت سورة أكسي قرآني أكرابون دندامو من المنبر لأنه أن يتاجر تنتلد أم هشام بنت الحارثة سورة القاف الرب رسول الرب قد مرة برد مالين جنان قيا جمعة مرايو من برد قرأوته دوب قيا مرا كل اتفاته غالبا سيادة يروق رسول عليه الصلاة والسلام مناسب الراببت وهو يتسنجر راببت صلاة ربي وسلامه عليه. إذا أتى من برد قيا جمعة قرآن مقرأون دندام دين ذكرتي. عن ابن عمر رضي الله تعالى عنهما قال قال رسول الله صلى الله عليه وسلم من تكلم يوم الجمعة والإمام يخطب فهو كمثل حمار يحمل أسفارا فهو نمس كمثل حمار الكهريت يحمل أسفارا كتاب باتوت والذي يقول له أنستنا من الرجل جدين الليل ليست له جمعة جمعة قبل. رواه أحمد بإسناد لا بأس به سند ركنا قبلنا أحمد بيس وهو يفسر حديث أبي هريرة في الصحيحين مرفوعا حديث أبي هريرة كصحيحين كيسجر مرفوعا حديث أبي بن كعب اللي العلماء تنفسر حديث دوبان سكر في شرط من شروط الجمعة الإسكات الإسو وإمام لخطبة قرأ نمني أسو إمام لخطبة قرأ آجر دبة لمت الدام باسا كدبة في تكلسيس كدبة وان جرانين كمثل حمار كهر يحمل أسفارا كتابة قد باتوس هرين سيادلو يو كتابة باتل لا تفقه. إذا نمني سنة كهر كتابة باتوسني فقين قبو ونمي صلاة بالله ونمي نرغة تنجر والذي يقول له أنسك نمن الرقل جرين اللي ليس له جمعة جمعة قبو. إذا دوب قيا جمعة نمني دبت والإمام يخطب جمعة سنين قبو زورين ما إرنجر جمعة قبو سن ثوابا قبو جمعة بدي بسي يجتومي بطلان الصلاة آمين. لكن أجري سلا شر أرغة قبو أما واجب للرابو أخواننا واجب للرابو في أجري سلا جمعة أرغة تودانجر نما كان هجر صلاة إرنجر دي بسي جدنين درو جمعة سنين راجري أرغة وديسي دوسي قرسي سكس الإسكات كلسون دوب يوم الجمعة والإمام يخطب حكم إمامني من برد يوكا خطبة قرأ يا إمامني أدون كلس دبتو دندت يا إمامني تاء دبتو دندت رواية برات تجرى والإمام يخطب حالا سيادل وحالا الليوان جدنين قيد لصاحب وصف لصاحبه قيد لعامله حتى إمامني دبتو كإمامني من برد يجب. إذن شرط من شروط الجمعة الإسكات إرى تقو تنسو نمني أكس جدين أما نمني دبتي حمارا. أما نمني قل جدين صلاة قب كدرا دوبا كما حمارا جرانيني كدبت كدوبا صلاة قب جرانيني فكيف الأمر؟ كدرا صلاة كبارك وسن قب ملي يتشو لا لتشو تقو محكمة. وإذا قلت لصاحبك ابن أبي هريرة كنوت إذا قلت يوجدت لصاحبك نمت إناك تاؤن أنست يوم الجمعة قيا جمعة وقد يوجدت والإمام يكتب تنشرتي والهذا الإمام يكتب فقد لغوت تبت به فمن لقى فلا جمعة له جردوب رواية براكيسة أبي هريرة نورفت إن شاء الله روايات نفسي أنت حديثني دوب فكيف الأمر؟ ولما قالت حديثني أمري نساءكم حق أماتي تبيزة سلا ضعيفة جنين كسنة كيس جرو تقول له الرب يجتوى أمات. حديث ابن عباس يحمل الأسفار سند ابن سن ضعيف حديث ضعيف حديث ضعيف كدارتنا لا دوب بابكا حديث صديق كيس جرو سنجد ضعيفة تقفان حديث عبد الله بن عباس كأما الرجل ركن عن ابن عباس رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم من تكلم يوم الجمعة والإمام يخطب فهو كمثل الحمار يحمل أسفارا. هذا أكيد زيادة روايان دوبا رواية حديث دوبا والذي يقول له أنصت حكمي براقب ضعفين حديثة درا حديثة كمر جتن صحيحين كيس جرى رواه أحمد بإسناد لا بأس به وهو يفسر دوبا أكيد زيادة رواه أحمد بسند لا بأس به حديثات يحمل أسفارا أكيد والذي يقول الروايان صحيحين كيس جرى ضعف الروايات دراسا دوبا درا أحمد حديث عن مجالد بن شعب عن ابن عباس وقال محدث أحمد شاكر وان جدين إسناده حسن وهو في مجموع الزواهد. وقال رواه أحمد والبزار والطبراني في الكبير وفيه مجالد بن سعيد وفيه ضعف ووثقه النسائي وغيره. وقال شيخ ناصر دوبا عن جدين في المسند وإسناده ضعيف وفيه مجالد وهو ابن سعيد. قال حافظ في التقريب ليس قوي وقد تغير في آخر عمره والرب ودرد ذلي عمر نساء جدي يميد اللو مراته. إذا نبيب نين دراس يحمل حمل أسفاراس ضعيف دراس حين دوبا صحيحين كيس جرت رواية بدا أبي هريرة تنابي تاني اللي تنوب فاجر حقا بكسني تدوبا قائمة ضعيفات دبل أكين دوبا نبيب صحيح حديث بابا كيس جرو كضعيفات تقو يدين دوب بك ضعيفة جنين سنك داري تلالا نما كيس جرو ولين ويتدرس الرابان اللي بكسنين دليل نفسدتن إن شاء الله. عن أبي هريرة رضي الله تعالى عنه في الصحيحين مرفوعا إذا قلت لصاحبك انصت يوم الجمعة والإمام يخطب فقد لغوت. رواياتنا صحيح دوبا دوباس حديث إذا دوبا لم دبت كقويا جمعة نما سوون قل جدين تبت نمني تبت اللي جمعة قب حديث كن دوبا صحيح. إذا قويا جمعة جلسوا برباكيس ولو كان إجولين تدين دون الله سو دبت namni harkaan akeekee booduu ijoollee sibila jirtu harkaan jallisiif harkaan nurraa dadhalli jetteen kan dubbatin asli maayyuu ishaaraan bakka maqaamaa seenti moon seenti yoo jummaa salaata keessa jira jenni akeekkaan salaatin balleessiti moon balleessitu hin balleessitu akeekkaan sun. عن جابر رضي الله تعالى عنه قال دخل رجل يوم الجمعة نمدج دقة مسجد سينبو يا جمعة والنبي يخطب كرسول خطبة قرأ فقال وان جد الرسول صليت صلاة يا فلان قال وان سلام نجدين قال وان جدين رسول قم فصلي ركعتين ركعة وصلاة دابته متفق عليه. حديثة كدارين لالا نمني بيا جمعة يوم بت سلام الرابط مأموم ملي إمامامي إمامني وسو خطبة قرأ جرو وان برا دبتو دندي أما رسول خطبة قرأ جرو نمني كل ألسين ألسيني جنة وان جدين رسول أصليت يا فلان رواية براتي صلاة ركعة لمان تهيا مسجدات وان جدين لك سلامي صلاة جدين رسول بل رواية براتي فجوز قباب سلي عريفة كيسي صلاة اللي حديثة تقاري تلالي دوب ويت إمامني دبتو سن ادو سنة دبتو دندين نمني يوسو إمامني دبتو دبت سلامي جلابتو مأموم ملي إمامامي إمام يوسو دبتا جرو نمانتا آجتشو والجلاسك آجتشو دندين. Bal osoo khutbaa qara'aa jiru afaan biraatiin yoo dubbate rakkinnan qabu. حديث صحيح متفق عليه. عن ابن عباس رضي الله تعالى عنهما أن النبي صلى الله عليه وسلم كان يقرأ رسول في صلاة الجمعة سورة الجمعة والمنافقين، رواه المسلم. رسول في صلاة الجمعة أما سيادل صلاة الجمعة في صلاة الصبح يوم الجمعة الدنجي أكركا والإسان كولين صلاة الجمعة متى إسيت رسول قاف قري سورة الجمعة قرأوتر قاف قري سورة المنافقون سورة برات فالة على الإنسان في سورة الأعلى فسبح بل سورة القمر في سورة برات كثيرا رسول سورة تنقرأوتر يوم الجمعة. يوم الجمعة صلاة جمعة سيادلو. إذن من السنة قيا جمعة صلاة جمعة سورة تنقرؤون. حديثنا كبيرة مسلم كيس جرى صحيح. وله حديث مكان مسلم فالنعمان بن بشير رضي الله تعالى عنه قال عنه كان رسول الله صلى الله عليه وسلم يقرأ في العيدين وفي الجمعة سبح اسم ربك الأعلى هل أتاك حديث الغاشية سورة فانقرأوته. صلاة عيداتي صلاة جمعة الله سورة فانقرأوته. ومن السنة إذن سورة فانقرأوا رواية مسلم كيس جرتي تمدراسا انتك رواية ما بربانية الرسل قروتنا مسلمي ولي نميد وديس الإمام النسائي والإمام الترمذي وديس ترمذي وان جرين حسن بن ماجه وديس الطحاوي وديس في مشكلة الآثار بيحق اللي نبي داود الطيالسي مسند وديس أحمد اللي مسند عن حديثة عن سعيد بن جبير عنه به لا حديث نكتب سند إمام أحمد حديث ولما دلت صحيح. عن زيد بن أرقم رضي الله تعالى عنه قال صلى النبي صلى الله عليه وسلم عيد رسول عيد صلاة ثم رخص في الجمعة جمعة أمتها أيما قد ثم قال وانجد من شاء يصلي فليصلي نمني صلاته بيت الصلاة. رواه الخمسة الترمذي وصححه ابن خزيمة. ابن خزيمة لنا حديث صحيح جديني بكتنا دوبك تغارتنا لالا. إذا وافقت الجمعة والعيد عيد الأضحى في عيد الفطر في جمعة والقنم أكم قدم بكتنا واحد تجرى تغارتنا لا كتاب عيدات اللي اتدبلا يا جمعة في عيد والتقف نمني عيد جمعة صلاة نمني صلاة عيد صلاة جمعة ريزو اندن داي شرط لكن نما صلاة عيد صلاة نمني صلاة عيدان صلاة جمعة ريزو اندن داي لما والتقفن لما نراتك صلاة اندركم كم صلاة يوجد نمني إمام والين عيد صلاة جمعة ريزو ظهري صلاة. أما نمني جمعة عيد إمام والين صلاة لا بد جمعة صلاة لأنه رسول والرئيس ولي صلاة وان جدين رخص قدام جمعة. أما ظهري ديسو نوكر نما ورقري وان جدين قياسا نمني جمعة صلاة نمني عيد صلاة ظهري في جمعة الذي سيكسرات تاؤدن دي. حديث عبد الله بن زبير سرتك دليل فتن يسبس عبد الله بن زبير ويس أميرة مكة عيد صلاة من سيني منا قدم باني كسرات أقوالنا سنكرسي تك عبد الله بن زبير صلاة الظهر لعل ما جمع دي سيمنة صلاة ملا رخصة قويا سنيتي نمني رسول ذكر حيما قدي في الليل ملا بفق الرادف جمعة في إيدي ولترف تتكرام لتنيتن صلاة يوجد إمام ولين إيد صلاة جمعة نمو حيما فراديسا. أما ظهري دي سورة موبد آدوبة نردف تيسي أقل وحديث عبد الله اللين كدوبر عبد الله بن عباس اللين جدين أصحاب السنة سنقرسي زوكني زوري في جمعة اللي ولدتكيس بعض أهل العلم اللي الدليل فتح وردري وان جدين قياسا جمعة وزوري الذي سدن دم الينيني بدعسني لابد بل حديث رواية برات تجرى إنا متجمعون نمني فيتن قوتا صلاة كفيتا نفا وإنا مجمعون جدين رسول عليه الصلاة والسلام نعمو جمعة صلاة جدين رسول خير الهدي محمد صلى الله عليه وسلم. رواه الخمسة الترمذي وصححه ابن خزيمة. ابن خزيمة لين حديث صحيح جدين حديثني صحيح. ورد وديس ابن ماجه وديس حديث ابن خزيمة لكم أرجتن شيخ ناصر اللين سنن النسائي في سنن أبي داود الحديث الرادب. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إذا صلى أحدكم الجمعة يو جمعة صلاة فليصلي بعدها أربعا، جمعة دوبان فرا صلاة. رواه المسلم. أما صلاة جمعة سياقلوا بعديات بك قريوان أرجت مسجد ورانا فاكست ويت إمام أذانه الرابه صلاة جماهيرا كاني دعوتني صلاة سلامي صلاة سن كم يوجد سنة جرانين جمعة در أصل ما يو صلاة جمعة درت سنة زبت مالي بعد تحية المسجد صلاة جمعة در. أما صلاة جمعة بودت أبو صلاة جرى الرسول لأمو منت صلاة تري حديث معاوية النبي سفيان تسير سيسك رسول منت صلاة تري نودف. إذن أفرقوا يويت جمعة رابها ركع فرسيا قالوا صلاة سنة صلاة من السنة إيست يوجدت أن تكون في البيت منته قبل مسجدان. عن صائب بن بريدة رضي الله تعالى عنه أن معاوية بن معاوية كنوز أن معاوية رضي الله تعالى عنه قال له صائب وانجلين صائبين إذا صليت الجمعة فلا تصليها بصلاة فلا تصلها ابتناء رئيسته والابتناء بصلاة حتى تتكلم هذا دبت أو تخرج هذا باطل فإن رسول الله صلى الله عليه وسلم أمرنا بذلك التسن أمر الله نسل حتى هريرسني صلاة صلاة بصلاة صلاة برات حتى نتكلم أو نخرج. رواه المسلم. وعن جريم معاوية النبي سفيان يو صلاة جمعة صلاة إرابات ويتمسن كاتي رابطة سنة بران صلاة مال ملي هذا ما دبتي أما أكيبات دبين صندوبة تاكم اتفدن أما بني آدمين دبتي أما خطابة تسبيح قوت أما نفس كما كما جرون دبت أما بكسن الراكاتي بكجنجيلتي أما باتي قلتي صلاة أتما دابتي ويت إمامنا السلام عليكم جل والكاتي وصلاة دبل كالنوري صلاة فكاتي زيادة لمعاوية من جدي سببان لين أكا سلامي صلاة زوري تنفكاني سلامي جمعة صلاة زوري تنفكاني. حديث مسلم كيس جرى صحيح. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم من اغتسل ثم أتى الجمعة من اغتسل نمدكت ثم أتى الجمعة جمعة فصلاة جمعة من فدكت صلاة جمعة فصلى ما قدر له وربي نساء برسي إذا دندس صلاة ثم أنصت جلس حتى يفرغ الإمام هذا إمام بهت من الخطبة ثم يصلي صلاة معه إمام ولي غفر له ما بينه وبين الجمعة الأخرى والفضل 3 أيام 3 أيام قيا سبيل ربي نتدبلاف طلع بمنه وكرمه. حديث لكم حديث جايات حديث ترى أخرجه المسلم إمام المسلم توديس حديث في الجمعة ولما قلت حديث نوانسي قرسي صدوبة قيا جمعة درنا من كتابنا إساتي بي رواية بناتي قم الله ومس طيب نفسه يو قبل الله طيب دورتي إساك وبإسار راوا دبتيكي طيب سياقل وشتو غلاف ديرت الله ولي فيدمو دندان تجير أصل ما يوشتون ديراتا أرغوي شتون دبرتي تمولدتو سياقل وتبفقب أما شتون دبرتي تأرغوي تيوك أفتي قباتو تاجي زنبابا دارت نوتف بإذن الله تبارك وتعالى. عن أبي هريرة حديثة كغارتنا لا عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وآله وسلم من اغتسل من انتو شرطية والرجل ما نتوجد در عبد مثلهاته أما مني رجالا ونساء جتون دبرتين جنبانو الرنجل يو صلاة فلا بأس به دبرتين جنبان يو صلاة أجرين قبل جتوني لكن جنبان إذا برباكي من اغتسل من دقته ثم أتى الجمعة جمعة فصلى ما قدر له أسدوب وكدنه ما قدر له قبليا جمعة رسولنا انجلتي يوم نمي مسجد سين أكا ويتسين راحة ويت إمام لفوت صلاة فلا بأس به يعني مالي جنان ما قدر له جرانيني دوب ما قدراتنا لا بد سنة دوب تيرسو برباكي. هل كان النبي عليه الصلاة والسلام والصحابة يفعلون هذا؟ لأنه لا بد سياقل ويتاديب ندوكده قيدي نديس كناتيف عمل السلف تفدوب ديبسو برباكي. هل كانوا يصلون صلاة جمعة تهيا مسجدات؟ Akka gaarii ilaali duuba bakka san. Maa qudira lahu, waan Rabbiin isaaf qadaree bakka sanitti isaaf taasise, rakka'a lamaan tahiyyaa masgiidaatti deebisan. ثم انصت، yoo callise، حتى يفرغ الإمام، هذا إمام الرابوت، من الخطبة، ثم يصلي صلاة معه إمام أول، غفر له ما بينه وبين الجمعة الأخرى. جمعة بلا بانيتر، جمعة أخرى، جمعة بلا بانيتر رمو جمعة أسدين وان جرمين جمعة أسدين تدلي نسيئة تدلي أرقم بلا بانيتر. والفضل 3 أيام، ربين قيا سديت دبلا في دوب 10 كاملة، قيا كدر ربين دلي دي زبدو. رواه المسلم. عنه الراوي الأول، راوي مدرار، عنه عن أبي هريرة رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وآله وسلم ذكر يوم الجمعة، قيا جمعة رادبت فضلي في وان لقبر رادبت، فقال فيه وان دوب رسول: فيه ساعة، ساعة كيس جرى، لا يوافقها عبد المسلم، كنمني مسلمات قلنا وهو قائم نساء دابت يوقنمي يصلي صلاة، يسأل الله عز وجل، ربي قافت، شيئا ومتك وان سلا معصيان تهين، إلا أعطاه، ربي من كنات إياه وان مقافة سلام ما نمت. وأشار بيده يقللها، رسول قبانة كتك بيتك قبات ساعة قوتت. متفق عليه. وفي رواية المسلم: وهي ساعة خفيفة، ساعة كويسي تلابتو قراب بردك. أخواننا، ساعة ساعة الإجابة في يوم الجمعة، علماء والخلافا هذا قولي الدوت والخلافا. حافظ ابن حجر اللي في الباري، أبي داود اللي في السنن، hedduu ulamaa'iin fidanii warri gariin sa'aan sun amma inuu jirtu jedhani naslimaayyuu. Warri in jirti jedhe hoo yoom jirti jennaan, warri garii wayta imaamni minbara kore haga bu'utti, warri garii waan jedhaniin wayta imaamni minbara irraa bu'e haga salaata irraa bahutti, warri garii waan jedhaniin bayna jum'aa fi asraa hedduu, warri gariin asra irraa haga aduun diidutti min yawmi iljum'a. Amma sa'aan tun sa'a gabaabduu sa'atul ijaabaa waan jedhee Rabbi rasuul, namni sa'aa sanitti muslimaa tokko sharxii muslima tahu isaa Rabbiin kadhatu dhaabatee salaatu. Idan duuba reesa warri jedhe wayta imaamni minbara irra jiru wayta san salaamni hin jirtu, wahuwa qaa'imu yusalli. Baada asraati warri jedhaniin illee baada asraa salaamni hin jiru. Yeroon tun yoom jennaaniin, duuba wayta imaamni minbara irraa bu'ee salaata seene haga bahutti jedhaniin. Alaa kulli haal itti wal khilaafanii guyyaa jummaa sa'atul ijaabaan akka keessa jirtu ammallee guyyaa qiyaamaatti jiraat. Baadu ahal ilmiti waan jedhanii sa'aan sun rufi'at, amma inuun jirtu warra gadi jedheeni ziyaadalu. Hadiifni waan si garsiisu duuba sa'atul ijaabaa guyyaa jummaa keessa jirtu bakka jirtu ammoo itti wal khilaafan. عن أبي بريدة عن أبيه رضي الله تعالى عنه، عن أبي بريدة عن أبيه رضي الله تعالى عنه أن أبيه أبان قال وانجد: سمعت رسول الله صلى الله عليه وسلم، رسول ربي دجي، يقول كجد: هي ما بين أن يجلس الإمام إلى أن يقضى الصلاة، ويت إمام من برغة إرهب سلامي دمتت. رواه المسلم. وأرجه الدار قطني أنه من قول أبي بريدة. دار قطني وان جدين ابن كني قول أبي بريدة، أبي بريدة مرت موقوف. إذا دوب قول أبي بريدة يوتات، حديث اللي وانا كامنا مغرسيسو حكم الرفع قب. Maaliif waan ra'yiin madkala ittiin qabne, majaala ittiin qabne, sahaabiin tokko yoo irraa dubbate waan jenneen mawquufun lafzan wa marfuu'un ma'nan. Idan hadiifni yoo Abii Burayda irratti dhaabate xukmii raf'ii qaba jechuuniin hin danda'amu. Duub mawquufan hadiifni mawquufa akkasumatti Muslim irratti dhufee waan laakiin. وقال شيخ ناصر الدين الباني وان جدين: ضعيف والمحظوظ موقوف، والصحيح صحيح ابن ابي داود. وقال في المشكات: وقد عله بالوقف، وسائر الحديث في الباب مختلفة. وقد أشار إلى هذا الإمام أحمد، ويقول أكثر أهل الحديث في الساعة التي ترجى فيها إجابة الدعوة أنها بعد صلاة العصر وترجى بعد زوال الشمس. حديثة والخلافني كموقوفة كان اللينا من ضعيفة قد شيخ ناصر الدين الباني وان جدين كموصولة ضعيفة، كموقوفة حسن. إذا حديثني وان سيقر في ساعة بين أن يجلس الإمام إلى أن تقضى الصلاة، هذا صلاة الرباني الدوتنا، وهو يصلي قائما، ولندد زيادة، لأنه صلاة كيسجر. Yoo wayta imaamni minbara irraa bu'e haga salaanni dhumatutti hedduu tanatti dubbatan. Hadiifni biraalleen si garsiisa akka isiin baaqasraa taate lamaayin achitti irra guddoo garasitti irra heddummaatan. وفي حديث عبد الله بن سلام رضي الله تعالى عنه، عبد الله بن سلام عند ابن ماجة عن جابر عند أبي داود والنسائي أنهما ما بين الصلاة العصر إلى غروب الشمس، أنها ساعة ما بين الصلاة العصر إلى غروب الشمس، صلاة عصراتي بها قدون بيتردو، وقد اختلف فيها على أكثر من 40 قولا أمليتها في شرح البخاري حافظ ابن حجر وانجب. وقد اختلف فيها على أكثر من 40 قولا، جتش فرتمرت علمائنا فرتما أولتت والخلافا أمليتها ولتقب في شرح البخاري فتح الباري ولتقب فليراجع ما شاء كتاب جمعة ولتقب جدان حافظ ابن حجر قولي سو ولتقب ترجيحا قول شيخ رحمه الله. إذا مثلا قريني تنوي يتبع الأسرة أما حديث عبد الله بن سلام كيس جدزن عبد الله بن سلام اللي ممن تعرفونه عن جابر رضي الله تعالى عنه قال مدت السنة سنة من ديمت أن في كل 40 فصاعدة نما أفرتما في أفرتما أن جمعة أتى جمعة واجبة رتتات. رواه الدارقطني بسند ضعيف، دارقطني توديس حديث بسند ضعيف ضعيف بابا كيس جرو هدم برباني تبارك الله فيكم هدم جنيني ولي قلان هدم برتر ضعيف بابا كيس جرو وان جنين سدي جنين هدم ما في سدي هدم برباني تبارك تبارك الله فيكم كلمتاتي اتدبل كلمتاتي اتدبل كن حديث دوبا ضعيف إساء كدارت نالان سند إساء سربت هذا بسودوب حديث دارقطني أديس دروان جدين دارقطني حديث ويت أديس بسند ضعيف سند ضعيفاتي أديس دارقطني كلامي الإمام البيهقي أديس من طريق عبد العزيز بن عبد الرحمن القرشي حدثنا خفيف بن عطاء عن جابر وقال البيهقي تفرد به عبد العزيز القرشي وهو ضعيف. وفي التلخيص في النجر اللي نكز جديه وقال أحمد اضطرب على حديثه فإنها كاذب موضوع. وقال النسائي ليس بالثقة. قال دارقطني منكر الحديث. وقال ابن حبان لا يجوز الاحتجاج به. وقال البيهقي هذا حديث لا نحتج به. شيخ ناصر الله وانجدين قال في الباب حديث أخرى بأكثر من هذا العدد وأقلها معلولة. وقال ليس في العدد 40 حديث ثابت في الشيخ ناصر الجدين. نمني أفرتمته جمعة بشرطي متياديم لكل اللين ضعيفة باطلة كل ما عندها دبة إماما في مؤذن وأرقمان جمعة صلاة أدني لكويس نمني أفرتم أرقمون كل لم أرقمون جمعة فصيامي حبيب لكل اللين ضعيفة كمرجي تنسنن اللين أكس. عن جابر بن عن سمرة بن جندب رضي الله تعالى عنه أن النبي قال كان يستغفر للمؤمنين والمؤمنات في كل جمعة. رواه البزار بإسناد اللين. بزار توديس حديث سند اللافان سند أكمل اللافاتين وديس. الإمام البزار أخواننا كتاب نساء كتاب قيم حديث كان وديس بسند اللين حديث برنالال عن سمرة بن جندب رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وآله وسلم كان رسول يستغفر من قواعد المقررة وانجرنين لما إن كان يوكبر رسيبي لي مداريته يفيد كثرة سيقرسيبتي استمرارا لأحيانا درو دائمامي. مثلا كان يستغفر رسول لأرار مدابته فيتر كان اسمين هو زيادة له جملة يستغفر خبر يوفي لي مداري كان كبرسي كتوتات في لي مداري استمرار سيقرسيبتي جرانين غالبا ليس دائما لأنه مرة قري استمرار سيقرسيسو تبوف. أما الحديث اللي بكدو تنولفت إبتعين كينا إن شاء الله. للمؤمنين والمؤمنات في كل جمعة. رواه البزار بإسناد اللين سند دقولا في النكيس يجرون بيس حديثني ولما قلبتي سنني حديثا الإمام البزار توديس حديثة في كشف الستار حيثمي اللين في المجموع بزار اللي والطبراني في الكبرى في إسناده البزار يوسف بن خالد الصميم كيسجل وهو ضعيف. حديثني بجمع طرقه حسن دو. Karaa isaa kullii wayta walitti fidan hadiisni hasanun. Idan warra mu'minaatiif araarama gaafatanii guyyaa jummaa allahumma اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات جتون أكا من السنة تات، لكن دائما غالبا شرطي جمعة تقومي. عن جابر بن سمرة رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وسلم كان في الخطبة يقرأ آية من القرآن ويذكر الناس أمة لبرسوت تروى أبي داود وأصله في المسلم. حديث أبي داود بيس أصلي حديث الله مسلم كيسجل، أصلي حديث مسلم كيسجل. حديث جابر التقاليتنا لجابر بن سمرة رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وآله وسلم كان في الخطبة يقرأ آية من القرآن ويذكر الناس أمة اللي قرصوت لي خطبان دوبة تذكراته قبل. روى أبي داود وأصله بالمسلم. حديث أبي داود ديس أصل الله مسلم كيس جرى. حديث حسن بجمع طرقه. ورقلت الرادبة حديث أصل في المسلم كيس جرى كتاب الجمعة باب تخفيف الصلاة والخطبة تفيد. حديثني ولما قلت وانسي قرسيس akka guyyaa jummaa nama gorsuun kutbaan gorsataas wanni namaan gorsanillee waaqi'awaa waytasan jiru ta'u, amma waan namatti himan waan haarawa ahkaamarraa dubbachuu namaan gorsu. Idan salaata kutbaa san duuba waan namni qara'u namni beekuu qabu. Yoo ka namni hin beeyne taate afaan ummanni sun beekuun kutbaa godhutu dirqama ta'a. أن تكون بالعربية شرطين سياقلوا خطبة مثلا لأنه ويذكر الناس أمته قرصوتره قرص أمته سيوك إسان أفان ربان بين تاتي أفان إسان بيتنهم. أما خطبة من برد بابتني قراني ديبئني ويتمسن من برد أفان مرات قرأوا من البدع. أما قرأي بالكلية أفان أمني سنبيكو يعجمتها. أما ويت الرابات فالسريف لكن من برد خطبة ويتمسن ديبسني كنان الله قرأون من البدع والما غلط. عن طارق بن شهاب رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وآله وسلم الجمعة حق وواجب على كل مسلم في الجماعة. الجمعة جمعة حق واجب بالكم على كل مسلم في الجماعة إلا الأربعة نمع فرملي المملوك قبر ملي وامرأة دبرتي وسبي إجولي دي ومريض نما فيان والرافران من جمعة الرجل. روى أبي داود وقال لم يسمع طارقا للنبي صلى الله عليه وسلم طارقنا رسول الله ما دجل. وأخرجه الحاكم في رواية طارق المذكورة عن أبي موسى. طارق أبي موسى الرأى مرسل الصحابي قال حديثني حسن. حديثني دوب مالتا حديثني ماذا يكون حديثني حسن صحيح. أبي داود بن حديث حدثنا عباس بن عبد العظيم حدثني إسحاق بن منصور حدثنا حرم بن إبراهيم عن محمد بن منتشر عن قيس بن مسلم عن طارق بن شهاب وبه قال أبي داود الطارق بن هشام قد رأى النبي ولم يسمع منه شيئا. شيخ ناصر الله إذا دبته الإمام الزيلعي قال النووي في الخلاصة وهذا غير قابل في الصحة فإنه يكون مرسل الصحابي وهو حجة الحديث على شرط الشيخين حديث حسن صحيح لأنه تدين تبون تارك سن در رسول أرك يعني نسادقات رسول أرك فما إذا تجد من سنوان في الدور ثبتت له الصحبة إذا صحابي من ثبت مرسل الصحابي مقبول حديث دوب حسن ما ترت وجب دوب والرفرن جمان توجب والرفرن جمان توجب والرفرن كذلك نالان. الجمعة واجب وحق وواجب واجب أما لا إن برباكيس الحق في واجب ولتنفسي أقل لفظي سندان قبل ما نمتا الدان قبل. الجمعة حق جمعان بالكم جمعان برباكيس واجب بالكم على كل مسلم في الجماعة لا يجمعان الدنتاتو سيادلو إلا الأربعة نمع فرمالي مملوك نما دبراك هرك نما جلجل لأنه سيادل وقلم الرجل حق سيده وحق ربه حين سيدا ممني على الشق حين ربي أما ممني على المسامحة هذا دبري شادر دبرسن أجد هذا ربي در دبرسن لأنه وين ربي ديما مرة تجارة مقام حين نما بخيل ما بين مرة تجارة مقام بك تدر دبرسن ذاتك. وامرأة دبرتين لا جمعان بنجيم. Wasabi ijoollee xixiqqoollee ومريض نما غريان قمنا اللي بكما جرو سنتي صلاة. روى أبي داود وقال لم يسمع طارقا عن النبي صلى الله عليه وسلم. أخرجه الحاكم. وفي رواية طارق المذكور عن أبي موسى بن دوبة صحيحة والرغم فنجمان فنجروا التواجبان. عن ابن عمر رضي الله تعالى عنهما قال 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 رسول الله صلى الله عليه وسلم ليس على المسافر جمعة نما مسافر جمعان فنجر تراه الطبراني بإسناد ضعيف. حديث ضعيفة وانسين جد بابا كيس حديث هذا بفرة بابا كيس سديتو جرا ديدمي سقلت بفيسة الضعيف كإرابودا تنافضت حديث إرابودا ضعيف بابا تكفتن. ما هو ضعف أسباب ضعفي أجروان سن رابر باشتسو ور كتاب قرأو لا بد همو قبل دوبا سيارك ضعفي سند كيس جرو سند أولين سندت قرأت قاري التلالة. حديث ومتن إنسان آلان عن ابن عمر رضي الله تعالى عنهما قال قال رسول الله صلى الله عليه وآله وسلم ليس على المسافر جمعة ليس على المسافر جمعة ليس جمعة على المسافر ليس وان جرانين أخواننا ترفع الاسم وتنسب الخبر من أخوات كان جمعة قضاء اسم يزيد على المسافر دار مجرورة في محل رفع في محل نسب خبر يزيد وان جتندب ويتجر فصل ليس الجمعة على المسافر التسبيح كنت كما سيادل مالف ليس من أخوات كان ترفع الاسم وتنسب الخبر ليس الجمعة جمعان انتان على المسافر نما مسافر جمعان زنجر. رواه الطبراني بإسناد ضعيف. ذو حديث ذا وأحكام حديث ذا دبة يدسي حديث ضعيف. رواه الطبراني في زوائد الأوسط عن إبراهيم بن حماد عن أبي حازم المدني عن مالك بن أنس عن أبي زناد عن الأعرج عن أبي هريرة مرفوعا ليس على المسافر جمعة. قال الشيخ ناصر الدين الألباني وهذا وسند الضعيف إبراهيم هذا ضعيف ضعفه دارقطني وله شواهد من حديث ابن عمر مرفوعا أخرجه الدارقطني من طريق عبد الله بن نافع عن أبيه وهذا إسناده ضعيف من أجل عبد الله بن نافع ابن نافع مولى ابن عمر. قال الألباني رواه الحافظ في البلوغ المرام من حديث ابن عمر بهذا اللفظ وقال رواه الطبراني بإسناد ضعيف ما أظنه أدى الطبراني إلا هما. الحديث ضعيف في إرواء الغليل مجلى صدفات الرادبة حديث جاتمي تقرت شيء ولما قال حديث ضعيف. أحكام حديث دوب مالي درت ولي قلب رباني تريو حديث ضعيفة. أحكام حديث حديث رتب بسم ضعيفة وشرطيني حديث براية رفو مال يو حديث صحيحة. أحكام حديث سنرتب في حديث برات الناسخة ومنسوخة مال حكمي حديث سيغرسيس أكم نما مسافر حتى جمعان فنجر يكلت صحيح. أما يو صلاته نمني مسافر فلا بأس به. أصل التوبة قريب وان جرانين أصل ما مسافر جمعان فنجر أصلا سلام مسافر ركع ملم واجب يو صلاة الله باطل جرانين ورقرين أصل ما يجب ما ينقب مسافر ولما قلا بعض والي كرسي دين لكن يو گویا جمعہ سنن مسافرہ کبکت کجرو مسجد الردف جمعہ امت اولی صلاة سلام نساء فلا باس به عند جماهير اهل العلم. حدیث نوان سے کرسیز وقتنا مسافرہ جمعہ نظام برباکی. عن عبد الله بن مسعود رضي الله تعالى عنه قال كان رسول الله صلى الله عليه وسلم إذا استوى على المنبر ويتمنبر وقت البيه استوى على المنبر ويتمنبر وقت البيه استقبلنا بوجوهنا فولا كيف فولا نكتب استقبلناه بوجوهنا فولا اتدابوت غير كيف توتر. رواه الترمذي بسند ضعيف. إمام الترمذي حديث وديس بسند ضعيف. حديث الله إذا استوى على المنبر ويتمنبر وقت البيت استقبلناه فولا اتدابوت بوجوهنا فولا كينا. رواه الترمذي بسند ضعيف. إمام الترمذي وديس حديث ني ضعيف جدا. ترمذي كلامي أبو يعلى وديس في المسند الطبراني وديس في معجم الكبير والتمام في الفوائد التلي ابن وديفا. قال الترمذي والعمل على هذا عند أهل العلم حديث كان من حديث من أصحاب النبي وغيرهم. Hadiisa kana akka imaama fuula itti deebi'an. Hadiisa kana ammallee وقال سفيان الثوري والشافعي وأحمد وإسحاق ولا يصح في هذا الباب شيء من النبي. حديث كان بابرة ومن فنجر قروا عمل أهل العلم كان رتدين يران الإمام الترمذي عليه رحمة الله، عمل أهل العلم رتدين، ولكن حديث وقعت ابن باب أهل وانجراني صح في هذا الباب حديث كثير، حديث الثبت. على كل حال حديث ضعفين كيس جرسني ضعف شديدان حديث كبت سند الدوان دفه. شيخ ناصر اللين حديث سلسلة صحيحة إذا دبته حديث طب لما في حديث كم لما في طب سديت إذا دبت إسلام نساء أكني صحيحة. وله شواهد من حديث براء عند ابن خزيمة، حديث براء بن عازب عند ابن خزيمة صحيحة وسن شواهد قبل. صندوق أخرجه البيهقي من طريق محمد بن علي من غراء ابن غالب. حدثني أبي أن أبانا قال الألباني وأنجلين، وهذا إسناد ضعيف أيضا. محمد بن علي بن غالب والروم بن أبي حاتم. ولما غلط دوب بجنب طرق أبي بن حسني شواهد الدوق با إمام فور اتدابون قيا جمع دوج الراديبياني منت تركتني قرب إلى دوج ديبون من البدعات. إمام ويتن من بركة رفور اتدابو أبي بن بجنب طرقه حسن. عن حكيم بن حزام رضي الله تعالى عنه قال شهدنا الجمعة جمعة فلي سلام مع النبي صلى الله عليه وسلم، فقام إن تابت متوكئا ركتي على عصا، قل الرت ركتي على عصا أو قوس لما طيرت ركتي. رواه أبي داود، حديث أبي داود دي. وان جدين حكيم بن حزام رسول أولين جمعة سلام نيسا ويت من برة البي أولي ركتي أولي ركتي قوتي دابت، أما قوس طيار ركتي قوتي دابت رسول اليمين. رواه أبي داود. أخواننا سنرى أما أوليت الفتنين الجيدة كيسا أولي الجيدة كيوما من برغة البيه اتكنن في القمر كاقباتشوكم، هل هي من السنة أم لا؟ بعض أهل العلم وانجلني الرسول عليه الصلاة والسلام أوليسا وقفي في أما في آخر عمره إن أبدنا رسول عليه الصلاة والسلام ويت رسول لفدوب زمن عمر قدت بوضع أوليسا قدتشو ترجعني الرسول صلاة ربي وسلامه عليه. أما اللهم موافقة ما في ليس من جانب العبادة يعني، لأنه آدم رسول عليه الصلاة والسلام ليركا كتوري من بركة الرار ليس نغتر كتور قريب من السنة قوسي الكسيتي بالرتر كتشون تيالي وان سيقر سيفتك دينا الإسلام قوان البات وليس نغتر كتشون ومان سيقر سيفتنا ولي قلان عباداني سيادلو عمل رسول درجة عليه الصلاة والسلام ليس على طريق التعبد يعني. أما نما ويت من بركة البي أما ضعفيف أما ضعفتشو دبوف أولئك ضرار كاقباته غفر كتير دعوة فلا باس به. أما أولئك الله مسجد كيس كانين وكل أركاكاي الليل ليس من السنة، لكن نما تبك أولئك أركاكبك كذران ديمة كذرا إساسا غفر كتير دعوة فلا باس به من البدع أنجرانين سيادلو. ثبتت في السنة آخر كتاب الجمعة تتبربانيتا باب صلاة الخوف. الصلاة الخوف يا أخواننا إذا صلاة الخوف باب إضافة شيء إلى سببه، لأنه صلاة صلاة الخوف. صلاة الخوف دوب أخواننا وعلما في سبيرة والاتقام باب نسين بابها رو صلاة الخوف صلاة صدعاتي زيادة وسلام خوفي سفرة وشرطيني صلاة خوفي ويتصلاة سفرة وشرطيني صلاة الخوف دوب علماء الإسلام بفيد والاتقابا ورقرين كتلمان گیا ورقرين جهان گیا ورقرين صلاة الخوف نما انجلت وانجلتو يوجران أصل ما زمن رسول الله تدابت زمن صلفة أما زمن صحابة رمن صلاة جرا ذكر علي بن أبي طالب علي الرالين ونك صلاة حذيفة بن اليمان اللي نكم مدى صلاة كسي أبي بن أبي موسى الأشعري نمد راو ديفن صلاة الخوف وان ثابت إلى قيام الساعة. أقول يا قيامات صلاة ذات الخوف سيادة الأنم ويت صلاة أخواننا صلاة الخوف وان ثبت ركع لما مسافرة يتوبات ركع لما أما اللي ركع تقص ثبت ركع تقص الله صلاة دندام صلاة الخوف أكاتا نتي صلاة نو أكم يوجد أكم الجهة الله ولتكم نبرا بانيتر كل إساء أول وان جنو صلاة الخوف لما تدام باب أدوان در قبلة أدوان Gara qiblaan adawaan lolli wal seenu, amma adawaan namatti kalaawu lamaan san. Yoo lolli harkaan wal seene, kayfa tamakkanaa salaatan rijaala wa rukbaanan, deemaa gajjachaa fiigaa salaatan. Yoo adawaan namatti kalaaye, adawaan nama marsee mu'askara islaamaatti kalaaye, gaafa san akka jahatu irraa dhufu. Akki jahan irraa dhufu kulliinuu duuba amma adawaan gara qiblaa namarraa jiraachuu, ammaa qiblaa malee namarraa jiraachuu. Jihaan addunyaa gubbaa waytati dhaabatte afurii si haa galu, waytati dhaabatte mirgaa fi bitaa fi duraa fi duuba, afran sanirraa yoo adawaan gara qiblaa sirraa jiraatu salaata suuraa hedduu irraa dhufu. Yoo adawaan gara qiblaan ta'in sirraa jiraate, bitaa jiraatee, mirga jiraatee, duuba jiraatee, gara fedhe haa jiraatu, salaamni sunillee ganii addaatti dhufaa. Tana keessa haalli jaa dhufu. Gaafa adawaan gara qiblaa sirraa jiru namni martinuu salaata seenu, sanillee akka sadii irraa dhufu. Gaafa adawaan qiblaa malee gara biraa sirraa jiru, gara fedhe haa jiraatu, jamaa'aan gariin adawaa fuula dura dhaabattee gariin salaata seenu, sanillee akka sadiit irraa dhufu. Walii galatti salaatul khawfiin gaafa garii rakaa takka callaa salaatan imaamaa waliin si haa galu. Jamaa'aan takka dhuftee salaatte imaama waliin baatee deemtii, rakaa biraa ittiin dabaltu. Ta duubaan dhuftellee imaama waliin rakaa tokko salaatti, homaa ittiin dabaltu. Rakaani salaatul khawfii gaafa garii tokko callaa ta'ee argama. Salaata khawfii akka kitaabarra jiru duuba kama bakka sadiitti rasuulli salaate fudhan. Salaata jedhamu zaati riqaa, غزوة ذات الرقاع كرسول صلاة، في بطن النخيل كرسول صلاة، غزفان كرسول صلاة، أصفان صلاة سديسا فرن بكدو سياقل سلامي دوبا تشريع صلاة الخوف، لأنه قاف خندق رسول صلاة الجلاتر. Eegasii boodaba salaatul khawfi waajiba godhan. Salaatul khawfi jechuun duuba shayni waan itti fide hadiisa 10 jalatti fide. Salaatul khawf, baabu salaatul khawfitti hadiisa 10 fide, kurnanuu saxiix, tokkolleen daa'ifni keessa hin jiru. Min baabil ifaada kitaaba jihaadaa irratti itti dhaynaa. Baabni daa'ifni irra xiqqaa kitaaba jihaadaati, asli maa haga hadiisa keessa jirti. Baabni daa'ifni irra itti guddatu kitaabu zuhdi, baabni daa'ifni irra itti xiqqaatu kitaabul jihaad. Waan namni ittiin siiyneef si agalu baaba san. Baabu salaatil khawfi, haadaa baabuhu wa mahalluhu. An Saalih ibn Khuwayd keessatti duuba addaan baafnaa si agalu. Kulliin addaan baafnee silaa bakka akkanaa tana salaatanii, namni salaatee, namni saffii seenee salaatanii arguu barbaachisa. Bakka fi'iliin namni baraturraa takkaa si agalu. Amma duuba salaata lamatti addaan qoonnee, lolli wal seenu, waraanni wal keessa seenee walitti makamee lolli wal seene, harkaan wal seene, kayfa tamakkanaa salaatan. Amma adawaatu kaambii islaamaa marsee, amma ganda islaamaa marse, qiblaa jiraatuu fi gara biraas irraa jiraachuu ilaalan. Yoo qiblaallee jiraatee gara maraa jiraate, waraana addaan qoodan. Warra gara qiblaa jiru eenyu eega yoo jette, ummata salaata keessa jiru. Gamaa gamanaa waraana jeeshii addaan baasan gaafa san. Asli maayyuu jeeshi Muhammadi waan jechuunii turan khumusa, jaa'a Muhammadun wa khumusahu jechuunii turan. Bakka shanitti qooduu ture salaatu rabbi wa salaamu alayhi. Hadiisuma keessatti qoodaa dhufna duuba. عن صالح بن قوت رضي الله تعالى عنه أن من صلى صالح مع النبي صلى الله عليه وسلم يوم ذات الرقاع، قاف ذات الرقاع والرسول ولي صلاة الراتق صلاة الخوف. ذات الرقاع غزوة سياقل ذات الرقاع جرانين قبين الرادمتي ويامين لببتكتي ينانين تلقي اتمرة سنيفوان جرانين ذات الرقاع. غزوات الرد، حديث غزوات الرادبة، كتاب غزوات الرادبة رأيتجين أدت فداء باب غزوة ذات الرقاع، بخاري مسلم كلنا أدت فداء. عن صالح بن خوت رضي الله تعالى عنه أمن صلى نما صلاة الراتق صالح مع النبي صلى الله عليه وسلم يوم ذات الرقاع صلاة الخوف رسول أولين بفتك لالدو أن طائفة من أصحابه صحابة رسول الله صفوا معه بسولين صفي سينا، وطائفة جماعة قليلين وجاه العدو أدوات فولة ديباني دابة. أما دوان غير قبلة جرابيك، أما دوان لك صفوا مع النبي، وطائفة وجاه العدو أدوات دابتني غير أدوات فولة ديبان. فصلى بالذين معه وبولينجر والإنسلات ركعة ركعتك، ثم ثبت رسول انت قائما دابته. وأتموا لأنفسهم وركم رسول ما ولين بكم سنت فتة كرسول دابت. ثم انصرفوا إن ديبيان فصفوا وجاه العدو دوام بابتني وجاءت طائفة الأخرى جماعتان تدف فصلوا بهم صلاتين ركعة ركعة التي بقيت تهب. ثم أثبت جالسا تاعي التحيات الركعة قرأ. وأتموا لأنفسهم إسان لين في النسبة إساني في قوتة. ثم سلم بهم أي معهم إساني ولي وذكرى تكبيرات كبير دوبا تسليم دكب. متفق عليه وهذا لفظ المسلم. ووقعوا في المعرفة معرفة كيست أبي ابن معرفة ابن منذر عن صالح بن خوت عن أبي أبي ابن كثير في حديث تكجر جانب أبي فتك. أما دوان در قبلاتي نجر براجر جماعة رسول ولي في سين جماعة ويت رسول ركعة كصلاة إن دابت رسول إسان كاني في تتني ديمن جماعة تون اللفتي ابتدد ولي صلاة رسول ركعة لما تكور درو ولين تكور دوبا ولين ورد جماعة لما ركعة كتك رسول ولين صلاة ورد درو تكبير إحراما تكبه ورد دوبا تسليما تكبه تك يدتون دافع دوان در قبلان تهن مراجو. عن ابن عمر الجهني ذات كجلسة عن ابن عمر رضي الله تعالى عنهما قال غزوت مع رسول الله صلى الله عليه وسلم قبل نجد جربت داكن ودول نجد ويت مدينة جرن جرى رياض جرى إلى جرسي نجد. نعم. فوضعنا العدو دواق النمني فصففناهم صفي سيني بدوافي فقام رسول الله ويت دواف صفي سيني للي قلمي فقام رسول صلى الله عليه وسلم فصلى بنا نصلاة جدو. فقام الطائفة معه ولين دابته وأقبل الطائفة على العدو وركع من معه ولين ولي وسجد سجدتين سجود لما سجود ثم انصرفوا. إن كان ما تتنقوت النلالة مكان الطائفة التي لم يصلوا لكن فجاءوا في ركعة فجاءوا إدفا فيركعوا مع بهم الركعة وسجد سجدتين ثم سلم فقام كل واحد منهم فيركع لنفسه ركعة وسجد سجدتين. متفق عليه وهذا لفظ للبخاري. حبيب لكم التجلالات نوئي لما فراتك سجود وردرابك مثلا كتاب تقوتة أما بقواني فول أدوات التي ركعة تفتة وركون الله ويتدفنكم تدرات صلاتني لما جردوب جانب رابرك الله سيهب. حبيب ندوب رواه البخاري لفظ دون بخاري. عن جابر رضي الله تعالى عنه قال شهدت مع رسول الله صلى الله عليه وسلم صلاة الخوف في فصفرنا صفي سين صفين صفي لم وصفا خلف رسول الله صلى الله عليه وسلم صفين تك خلف رسول الله رسولا دوبتي صفي سين صفين صفين تكلوا العدو بيننا وبين القبلة قابة ندوان در قبلة جر. فكبر النبي صلى الله عليه وسلم وكبرنا جميعا ثم ركع رسول ركوع وركعنا جميعا ثم رفع رأسه من الركوع ورفعنا جميعا ثم انحدر بالسجود رسول سجود وصف الذي يليه صفين التان وقام صف المؤخر صفين دوما في نحو العدو دابة في نحر العدو دابة أدوات كيغا. فلما قضى السجود الراوي رسول عليه الصلاة والسلام قام للصف الذي يليه صفي واتئانت ولي الكيف ذكر الحديث اغسي صفين دوبابوان. أما لالة كيفياتا لما جلاباسو دندي جاب وركاني دابة دوب صلاة الرا صفين تنكم في جرتو صلاة في تندوبت ديبتي تندرت ترو أكا جانب را تتكلم صفة فيوسف سنكي سباب. أما قابا كان دوان درت بلاجر نمي مرتنو صلاة سين وانت صلاة سينا صفي اتيانتو في إمام نمبو صفين دوبا جرتون دابت وانت إماما في صفين اتيانتو الكأن صفين دوبا ركوع أبوان هجر وانت ركوع الراكأن وانت ركوع الراكأن أتما دابتو في والدرو صفين دران دوبا جرتون درا تروك ولين ركوع درسول ولين ورد دران دوبا جرتون درا دفو دابا صندوب أدوات قبلة جرا لا ذلك. وفي رواية ثم سجد وسجد معه الصف الأول فلما قاموا سجد الصف الثاني ثم تأخر الصف الأول لا صفين دران رسولة وتقدم الصف الثاني غير رسولا فذكر مثله حديث كثير أو في آخره. ثم سلم النبي صلى الله عليه وسلم وسلمنا جميعا ويتمتك قابة ندوبة دوات قبلة جير كجانرا رواية كثيرة يو أما رواية سندان باسا جانو رمتجر. ولأبي داود عن ابن عباس عن أبي عباس الزرقي مثله وزاد إنها كانت بعصفانة. سلام بسني صلاة عصفانات وانس إن جد درسي تنبت صلاة وبتفدي فدن عصفانة في ذات الرقاء في بطن النخيل. وللنسائي من وجه آخر عن جابر أن النبي صلى الله عليه وسلم صلى بطائفة من أصحابه ركعتين ثم سلم ثم صلى بالآخرين ركعتين ثم سلم. من وجه ومثله لأبي داود عن أبي بكرة حديث مكسيت أبي داود ثبت أبي بكر الرا حديث بابا كيس يرمرتنو صحيح في رواية ومعنى نالال. عن حذيفة رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وسلم صلى صلاة الخوف بهؤلاء ركعة وبهؤلاء ركعة ولم يقضوا ركعتك الله صلاة يقضى نالال. وركن ولله ركعة صلاة وردوبا ولله ركعة صلاة ديبي أنين قلت صلاة سن. ومن العجائب دبلتي يوغد واكدين تتات إرسولي صلاة الخوف أكسد الجماعة ولين صلاة إندن ديت موندن ديت دوبر ولتك أبنفيك أكسد. نعم مثل أبي داود حديث مكسي أبي داود عن أبي بكر حديث كان ذلك حذيفة عن حذيفة رضي الله تعالى عنه من اليمان أن النبي صلى الله عليه وسلم صلى صلاة الخوف بهؤلاء جماعة درات ركعة وبهؤلاء ركعة ولم يقضوا. رسول أما لمانو بوتي صلاة جماعة درال تقوم صلاة أكيد كتاب جماعة دوبال تقوم صلاة دام سيدمت جهن إر جوابين نام فدن وري كلام أنك اللي تنمول كيس ديبسن وري سديتين اللي غريب أمرا. روى أحمد وأبي داود والنسائي وصححه ابن حبان حديث. ومثله عند ابن خزيمة عن ابن عباس رضي الله تعالى عنه حديث مكسيس عبد الله بن عباس عند ابن خزيمة عن ابن عمر رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وآله وسلم صلاة الخوف ركعة على أي وجه كان. صلاة الخوف ركعة متكك الله صلاة نكوفيت التواتات. رواه البزار بسند ضعيف. بزار تو ديس سند ضعيفة. أخواننا حديث بزار كلامي حيثمت زوائد توديس. الهندي في كنز العمال توديس. حديث ندوب بكيد جرا سيادلو. حديث سند نساب جميع طرقه صحيح. حديث سيادلو والإمام الهيثم في مجمع الزوائد توديس. بزار توديس حديث كيس دوب فيه محمد بن عبد الرحمن اليماني تجير. قال البخاري وأبو حاتم منكر الحديث يعني ودار قطني غير ضعيف جدين. حديث ولما قلت سند نساء صحيح. بل حديث برات تجرا نما صحابي كرسول ارجع نما دونك نم تچا سفيان الهذلي جرا مؤجس ارج ويتكراد مسلم نجر ترتيس دات اكيكات ما ركعت الصلاه وانجد مجه. حديثني ولما قلت بجمع طرقه ضعيفا من صحيح. إذن صلاة الخوف إن قاف قريرك أتك بأي وجه قاف كم يوجد عند اختلاط العدو مع الجيش جيش إسلاماتي ودوايا ولتدبلن صلاة. أما اللي صلاة قافصا فكيف تمكن عنه رضي الله تعالى عنه مرفوعا أما اللي وليس في صلاة الخوف سهو. أخرجه دار قطني بسند ضعيف. دار قطني وديس بسند ضعيف. حديث دار قطني وديس بسند ضعيف بجمع طرقه ضعيفا حديث صحيح جراني فرئيس مرايه ولتقبل حديث ضعيف جراني لنمن كيس يتفرد به عبد الحميد ابن سري وهو إن ضعيف جراني لكن حديث بجمع طرقه كصلاة الخوف كيس ساوي من جب صلاة الخوف يكدار لا ساوي كيس جرو ساوي نرغمتومي سجود ساوي برباچيسو. أما بك ساوي الرجل ترى تكو نمني مشاكل أبي ستر جرا بك ساوي الرجل ترى قد دوراتك لكن سجود ساوي برباچيسو تتفق ما به. أكيد دوب صلاة الخوف بوجهان سني تبر بانه ترى كتاب براتي وإتدابين سيلي ولين إن شاء الله هذا ردان بابا نبي الله. باب الصلاة العيدين عيد لمان عيدين تثنية عيد عيدا في عيد لمان ولد في دني عيدين يعني عيد الأضحى في وعيد الفطر صلاة عيدا وان في كيس اتباب. باب جلت إخواننا كتاب شيء وان في حديث كدتر. 17 keessaa tokko da'iif. Hadiisa 17 fide shayni fi kitaabi ilciidayni fi buluugi ilmaraam. Hadiisa san keessa hadiisa tokko calla da'iifaa, 16 saxiih. Ciida lamaanuu walitti qabee ciidul adhaa akkamitti salaatanii, yoom salaatan, takbiiraan hagamii, ta duraatti ta duubaatti hagam, wayta dirree irratti ba'an achitti maaltu dalagama, guyyaan jum'a guyyaa ciidaa san salaanni salaatamtu ta akkamii callaa wanni irraa dubbate shayni rahimahullah. عن عائشة رضي الله تعالى عنها قالت: قال رسول الله صلى الله عليه وسلم: الفطر يوم يفطر الناس، والأضحى يوم يضحي الناس، يوم يضحى الناس. الفطرين قيا نمني فطري قد أفاني، والأضحى يوم يضحي الناس، قيا أمني ضحى قد قرات. رواه الترمذي. ما الفائدة دوب حديث تسهيل الحاصل انتهو در حديث إمام الترمذي حديث حديث صحيح. إذا قال دار قطني حديث من طريق معمر محمد بن المكندر عن عائشة. قال أبو عيسى: سألت محمد البخاري قلت له: محمد بن المنكدر سمع عائشة؟ قال: نعم، وأن أنجل يقول في حديثي سمعت عن عائشة. حديثني ولما قالت دوب شيخ ناصر وان جدين وهو عندي ضعيف من هذا الوجه، والأول يحيى بن اليمان. وقال حافظ في التقريب: صدوق، حديثني بجميع طرقه صحيح. كراتنا ضعيف جدين شيء قرابراتيني. سنن الترمذي كيسا في رواء الغليل اتباع حديثني بجميع طرقه صحيح. إذن قيا إمني إيدا قدتون التمدوب مثلا يوم من يقوى ولي قلي إيدا قدت كصومني أكسلنت من قيا مثلا إيدا akkam godhan duuba? Guyyaa hafu, guyyaa hafe hin deebisan, guyyaa hafe hin deebisan, guyyaan sun iidum. Yoo ummanni mara dhahee ji'a arguu baatanii har'a jiini qalatti anii ta'iida godhan taate, ahkaamni irraa dhufu akka malee jajjabaataa akka gaaritti la. عن أبي عمير ابن أنس بن مالك رضي الله تعالى عنه أن أمامة له أديران سبتان من أبيه النبي صلى الله عليه وسلم أنه راكبا جاءوا إلى النبي يشهدون أنهم رأوا هلال. أكد أرجى رسول مني بالأمس كلا أرجنا جرانين. فأمره النبي صحابائنا من الرسول أن يفطروا أكيكا، وإذا أصبحوا يوم لما أن يغدوا أكدا فتر إلى مصلاهم. رواه أحمد وأبي داود، وهذا لفظ له بإسناد صحيح. لفظ كني كآمدي سنن صحيح. إذا نما يوغيا كيس نمني أرجينا متي maal godhan duuba ji'a san? Salaata guyyaa sanii kanii barumta ammoo salaatan akka inni sharxiin ta'in guyyaa san salaanni iidaa waan jedhanii yoo aduun zawaala bira ol talte salaatamu, barumtaa salaatan. Gaafa sanii kanii barumtaa salaatuun akka danda'amu hadiifni si garsiisa, yoo jiini waytiin argamu mutaakhira taate. Yoo ammaa ummanni wal khilaafee addaan bahaa sodaatan, yoo warri gariin namni ji argee murteeffate hiike, bor waliin iida salaatuun akkumaan qabu. عن انس قال: كان رسول الله صلى الله عليه وسلم لا يغدو غنفتون تر يوم الفطر حتى ياكل تمرات، تمرات قتات نيات ملئ. اخرجه البخاري وفي روايه معلقا. بخاري معلقا قديفا نسي اوديس. ووصله احمد، امام احمد موصول قديل، وياكلهن افرادا. رسول عليه الصلاه والسلام تكتكتا نياتشو تري اما وتري قدو تري. إذن guyyaan sun عيد الفطر أما عيد الأضحى osoo homaan nyaanne bahuu ture رسول صلاة ربي وسلامه عليه. عن أبي بريدة عن أبيه رضي الله تعالى عنهما قال: كان رسول الله صلى الله عليه وسلم لا يخرج بهن يوم الفطر حتى يطعم وغنياتت، ولا يطعم يوم الأضحى guyyaa أضحى وما نياتشنتر حتى يصلي. رواه أحمد والترمذي وصححه ابن حبان. أحمد ترمذي وديس، حديث ابن حبان اللي صحيح جريني والرد وديس ولي. حديث كما سن بخاري اللي وديس حديث صحيح. شيخ ناصر اللي مشكات المصابيح ترى حديثني ولما قالت وان سكرسي سنة عيد الأضحى وسنة عيد الفطر. guyyaa عيد الفطر akka soomaan nyaanne manaan baane waa nyaatan malee, guyyaa عيد الأضحى ammoo soomaan nyaanne akka manaa bahan. وهذا من سنة النبي. yoo nyaatanoo duub dubbiin tun siyaagaluu ليس بواجب. سنة siyaagaluu guyyaa عيد الفطر osoomaan nyaanne manaa bahuun guyyaa عيد الأضحى، guyyaa عيد الفطر ammoo iyyuu waa nyaatan malee akka manaan baane. Idan namni tokko yoo manaa bahe osoo homaan nyaatin manaa ka waa nyaatee bahu taate indilaa'e jechuun siyaagaluu, لكن السنة ألا يأكل في الأضحى في الفطر والأضحى والأضحى كل ما نيان فطر أمو ونياتي أكمنا. عن أم عطية رضي الله تعالى عنها، أم عطية نسيبة مكانه. قالت أمرنا أن نخرج أكبر من أمر رسول الأواتق دبرتي جل دبراته يرمجه والحية دبرتي أيدي قبل الله في الأيدين ويشهدن عندنا الخير ودعاء المسلمين ودعوة المسلمين خيري في دعاء ولا مسلمة آمين جدا. ويعتزلن الحية من المصلى دبرتي أيدي قبل مصلى بكت صلاة الراجسكا دبرتي أيدي قبل بكت صلاة كإيد مصلى اتصلاة الراجسكا. أما يقبعني حديث كنا كامل كيسجل أول غلوات قوان جرانين انتلا دبراته هرمة جيتي قو هرمة تكالوي تهاتي ارغچو الراكان يفتح على دوبة توان جرانين الأواتق تم سيادل ويرغتني اللي أدس مرغريثني تكسيتي وان جرانين الأواتق انتلا دبراته هرمة تكالوي أما هرمة جيت تهاتي ارغتني جولنا دي تكو ارغتني سيادل ويزين تكو قدتي سنمني على اتفاق ارغتي ديم الاوان كسينا في دين جنن تكسيسن عواتق جرانين الحية دوام جرانين دورتي أيدي قبل في العيدين ويشهدن الخير ودعوة المسلمين دعاء والإسلامات في خير اللي آمين جران ويعتزلن الحية أيدي قبل مسلم رافقات متفق عليه. حديثة كان ورقا إيوان رافقة نمني بك إيدا صدق سنة قبلية بعدية كان سلام يدي ابن دف ورقا إتوان جرانين منه شيخ ذيمين بكسن نمني بك صلاة دندا جرانين لماذا حكمي مسجدا قبل أمين دورتي رافقيسا دبين سنمو بعيدة في هذا كما لا يفقه لأنه هو كان السلف الصالح وبكسن يولا كان صلاة تغل لا قبل الخطبة ولا بعد الخطبة والرجعيد استنباطا كثير. عن ابن عمر رضي الله تعالى عنهما قال كان رسول الله صلى الله عليه وسلم أبي بكر وعمر يصلون العيد قبل الخطبة متفق عليه. أبي بكر في عمر في زمن رسول الله عثمان الليل مرتنو عيد صلاة ترن خطبة دور لا الله عيد كانوا لا بعض ذلك قال ابتلال وعمر يصلون العيد قبل الخطبة وسو خطبة قرينا أكسي جمعة سيادلو جمعة خطبة قراني صلاة عيد ايغا خطبة قراني ايغا صلاة من بود خطبة قراني أما اللي قد يفتون بالكمامي حديث برات رسول الله وان ونحن نخطب فمن شاء فليستمع ومن شاء فليرجع أبان الإعداد وأبان الإعداد يفتو ايغسي ور بني أمية دبيسا جديرا هذا بوداتي خطبة درا جمعة عيد درا خطبة قدوترا عيد درا خطبة قدوترا لماذا واغم من اجراني إنسان تجفن جت بدعة أموية تجراني إذا تك بدعة الدوجر بدعة أموية تأخير صلاة أسري تراتك خطبة تراتك وام بيكنين أهل العلم البدعة الأموية أم بيكن تور بني أمية تدبل دينك. عن ابن عباس رضي الله تعالى عنهما أن النبي صلى الله عليه وسلم صلى يوم العيد ركعتين لم يصلي قبلها ولا بعدها أخرجه السبعة. رسول لقيا جمبارك على صلاة درت الليل وبت الليل صلاة حديث كنت وكانت صحيح. أما ورقدت وان جدنين رسول لإمام وني صلاة ربي ويتمدن خطبة إيقل نمني بكسن بك صلاة إن دندام دندام غير مسجد سيادلو يو ضرورة جرتو في مسجد صلاة قبلية بعدية لصلاة دندام مسجد سيادلو أما مسجدا على صلاة وبالتالي بكت صلاة الليل سيادلو جمعة في الدان جمعة قبهاني دريت صلاة من دندام دريت قبهاني أخواننا من العجائب بك مظاهرات بانت جمعة صلاة باطل جمعة أصل ما يو جمعة لا تكون إلا بالمسجد. أما صلاة العيد دريت باني صلاة سيادلو إذن دوبا چتنا مدك صلاة من دندام جماهير أهل العلم كبادين اللي أكسي قرسي ورقريت استنباط أكا يفهم جنة سنقطنا كصلاة من دندامو اجتهاد مثل. عنه رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وسلم صلى العيد بلا أذان ولا إقامة أخرجه أبي داود وأصله في البخاري. حديث أبي داود ديس أصلي نمو بخاري كيسجل دوبا ما سن في دودك حديث أبي داود أصلي بخاري كيسجل سن ما في دودك بلفظي كنام. حديث نوان سكرسي سدوب أذانا في إقامة لنك صلاة إذا كيسنجل الصلاة الجامعة نو الصلاة الجامعة صلاة استسقاء تنوضف في صلاة كان كيسنجل مال قد أبي عيد والبيس سني إيقسين أذانا اللي إقامة اللي بكم إيدات والغاني صلاة. عن أبي سعيد رضي الله تعالى عنه قال كان النبي صلى الله عليه وسلم لا يصلي قبل العيد شيئا. فإذا رجع إلى المنزل صلى ركعتين. رواه ابن ماجه بإسناد حسن. ابن ماجه وديس سند حسن، سند حسن وديس. إذا غم الله رسول صلاة ترى قبل صلاة العيد وأن تتكلم والتمنت ديبي أمام نسات ركعتين صلاة تر. إذا أما كداري لا لدوب بكسر رسول صلاة تر وسوف سنة جرات تاتي رفيس لا ركعة لما صلاة تتسلاتي دندن الراجع كبكسن صلاة دندن. وأنه قال كان النبي صلى الله عليه وسلم يخرج يوم الفطر والأضحى إلى المصلى تبهوتر أول شيء يبدأ به، أول شيء يبدأ به والندر إني يدلون بالصلاة ثم ينصرف ويقوم مقابل الناس. أمة قولة بيبين من بر الليل بدعة تنجر زيادة والناس على صفوفهم فيعظهم ويأمرهم أمر غرسين أمرين وإني لا متفق عليه. إذن من ضرب التأييدات دول من البدعة، من ضرب غريب التأييدات آية من البدعة في ذاتها. نعم حديث متفق عليه. عن عمرو بن شعيب عن أبيه عن جده سندة نبيك أدوب برتو والباكيس سندة في حديث أكل طريقة نوام جدنين جادة الطريق تجد بيك ور حديثة طريق عمرو بن شعيب عن أبيه عن جده حسن بن أولمتر جروا مقبول عند أهل الحديث دينكم ورجلت مكمرجة ضعيفة قداسي هذا. عن عمرو بن شعيب عن أبيه عن جده رضي الله تعالى عنه قال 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 نبي الله صلى الله عليه وسلم نبي ربي وأنجل رسول عليه الصلاة والسلام رضي الله تعالى عنه قال نبي الله صلى الله عليه وسلم تكبروا في الفطر سبعا في الأولى تدوابت والخمس في الآخر والقراءة بعضها وقراءة بعضها بعد كلتيهما لما دوبان ايغسي قرأ أخرجه أبي داود ونقله الترمذي عن البخاري والتصحيح. أتى بخاري صحيح بدل إمام الترمذي إمام البخاري رأيني مدبيسا الرأيني حديثة كذلك نالا دوبا حديثة كما ورحنا مرايو رأسا على الآخر تغرقلشان تكبيران ثاني أولا قرأت إدى تدرى سدي تكبيرا جغن قرأني ايغسي أما اللي صلاة تدوبا قرأني الراباني لما جلا تكبيرا جغن. بدأة الحنافين بيتم تسن الليل البدأة الحنفية بدأة والحنفيات بيتم تكبيران دوبا من السنة تدرات التي تربة تكبيرا جغن سوى تكبيرة الإحرام سيادة لأنه قيامان تكبيران إحرام أولا درى الله أكبر جغن ايغسي تربة جغن شن الله تكبيرا أو كإنسات على زيادة والقراءة بعضهما بعد كلتيهم بعضهما كلتيهما تكبيرا لما نسيد بان قرآن يزيده. وأنا بواقد الليثي رضي الله تعالى عنه قال كان النبي صلى الله عليه وسلم يقرأ في الفطر والأضحى قاف والقرآن المجيد واقتربت الساعة سورة القمر. أخرجه المسلم حديث إمام المسلم تودي. عن جابر رضي الله تعالى عنه قال كان رسول الله صلى الله عليه وآله وسلم إذا كان يوم العيد خالف الطريق. أخرجه البخاري. يوم يا إيدا ينيد الفطر في أدحى خالف الطريق كرائر في كإلا قلون جديد سيو كرامة دين تكراتو تجلان تهين هاي وي كرامة كينا كتلفة تجلان تهين كرام برانجيل يو كرام سنجرات سلم ديني. أما يو كرام لما جرات تاتي كنان دين تيسنب ديبتا لكثرة طرق الخير سياقلو خير قدسوه من السنة النبي عليه الصلاة والسلام. أخرجه البخاري. ولأبي داود بن عمر رضي الله تعالى عنه نحوه حديث متسيسا مثله من سياقله نحوه حديث كذي كلام. عن أنس رضي الله تعالى عنه قال قدم رسول الله صلى الله عليه وسلم المدينة مدينته ولهم ور مديناته يومان يلعبون فيهما قيال مدجيزة وطن فقال وانجدين قد أبدلكم الله بهما خيرا منهما خيرا كانت ربي نزني قد يوم الأضحى ويوم الفطر قيال مانسن أخواننا وني مناسبة جدم في شريعة الإسلامية قيال مانسن كما غلبت إيد براتي في إيد القوم في إيد أنو في إيد وراناتي في إيد أنو وني جدمرتنو إيد جاهلية. أخرجه أبي داود والنسائي بإسناد صحيح. إذن قيال مانسن دران تبتو تران يوم بؤاسا جانيني تبتن قيا دران تاريخ إساني قيا والإنجفتن. Eegasii waan jedhee rasuulli guyyaa lamaan kanatti rabbiin isinii dabal. Aqwamanaa waan ati argitu nama guyyaa gammadeeni guyyaa rifate faa'iida godhate guyyaa cabe faa'iida godhate yawma nakbaa jedhanii falasxiiniin faa laala. Yawma nakbati guyyaa jigan faa guyyaa adawaan injifate faa'iida godhatan. Na'uudhu billaahi min alqublaani middaare. Baniin aadam yoo takka sunnaa dhiisee hawaa jala deeme si haa galuu danqaraase. Bal amma inni silaa guyyaa gammachuuti guyyaa rifannootaa fa amma yawma mawti fulaaniidha godhatan. Yawma mawti fulaan. Yaadannoo fi tazkiraa jedhaniin si haa galu. عن أنس رضي الله تعالى عنه قدم النبي صلى الله عليه وسلم المدينة ولهم يومان يلعبون فيهما قياسا لمان كيسة وتنيد قلتا. فقال وان جدين قد أفضلكم الله ربي لسنين جيرتهما قيا لمان آخر منهما قيا براتي يوم الأضحى ويوم الفطر ذا جدير قيا سنة ربي لسنين جدير. أخرجه أبي داود والنسائي بإسناد صحيح. عن علي رضي الله تعالى عنه دوب قيا برانا من إيدا قلتي تغتون أما إيدا قلتني إيدا يبلو جتون هذا جاهلية. نعم. عن علي رضي الله تعالى عنه قال من السنة أن يخرج إلى العيد ماشيا أن يخرج نمني تقبه إلى العيد ماشيا. رواه الترمذي وحسنه. نمني تقبه يا إيدا ميلان به ميلان ديمو ماشيا كما يابن. أخواننا يودبين سنتات bakkeen danda'amtee si yaa galu. Masalan nama magaalaa keessa jiru ka ijoollee waliin deemu ka deemsi miilaan hin danda'amne dirqamaami sunnaa jedhee walaakuun qabuu si yaa galu. Yoo deemuun danda'amtee karaan jiraatee humna itti dandeettii qabaat. Yoo bakki itti salaatan kaluu taate yoo fagoo taate yaabbachuun dirqama. عن أبي هريرة رضي الله تعالى عنه أنهم أصابوا مطر يوم عيد قيا إيدارهم التراب فصلى بهم النبي صلى الله عليه صلاة العيد في المسجد. مسجد كيسة صلاة سيرة أبي داود بسند اللين. باب كيسة حديثة كل تربط في تقف ضعيف زنجت تقف حديثة كان أحكام له فكيف الأمر در حديثة قرانه. حديث أبي داود باب المصلى الناس العيد في المسجد إذا كان يوم المطير. وقال شيخ ناصر في المشكاة إسناده ضعيف رواه ابن ماجه وضعفه الألباني حديث في سنن ضعيف أبي داود. أحكامه فكيف الأمر حكمين التسل. يورو باب قبه دبني ببه صداتني قبن تبدون جرات صدام براتي فال بلا جرات مسجد صلاة. أما حديث سند كيس ضعفين جرا معنى نمو صحيحة حديث الرابودا كباب كيس جرو كضعيفات. باب صلاة الكسوف. صلاة الكسوف وانجرانين الخسوف والكسوف التدام باس والرقرين بالكاف والخاء. كاف وانجرانين للشمس خاء للقمر جرانين. أما لتشو والاتقاب ربين وخسفت الشمس والقمر لتشو خاء قرآن كيست والاتقاب لتشو نوجة دنداما كتاب كيست شيء حديث سقل فيد باب خسوفا جلت سقل فيد لما الضعيف. كتاب الخسوف من بلوغ المرام شيء حديث سقل جلت فيد حديث سقلن كيسا لما الضعيف. تقفان حديث مغيرة النشعبة حديثة كإرابودان لين حديث عبد الله بن عباس حديث سقلن سن كيسا تتكلم كلا الضعيف. عن مغيرة النشعبة رضي الله تعالى عنه قال انكسفت الشمس جهة قراتي. أخوانا الكسوف الشمس فلسفان الله إرادبة من أيس جغرافين الله إرادبة ججيرمني أدون ججيرمتي قراتي تجيني قراتي ولين آية من آيات الله بيقري قراتي بيقري قراتي ودبو مال يا أدون قراتي علامة ربين قبروتان صداتيس واني دلقا مال يوجد صدقاتشو قبر بلسومسو صلاتو. أما صلاة در قياتو قصوم أمة أمرني قياتو كمال قدوس ورفقات تجد. أما صدقاء أمرني توبة أمة ربي تبيغني واتسار ربي صدات نمرد. أما دعاء بلوتي فدنيا جديرم تيفين قراتي سيستم ربين كايسون التسمت ديم. لكن قافة غري ربين قبروت إساتين صداتي تبارك وتعالى. عن مغيرة بن شعبة رضي الله تعالى عنه قال انكسفت الشمس على عهد رسول الله صلى الله عليه وسلم يوم مات إبراهيم. جاب إبراهيم ابن رسول الله دعاء قراتي فقال الناس وانجرانين انكشفت الشمس لموت إبراهيم دعاء إبراهيم جت أدون قراتي. فقال رسول الله صلى الله عليه وآله وسلم إن الشمس والقمر آيتان من آيات الله. جاء في أدون آية ملتو تقشما ربي نمدرسيس وأن بيتن دوبا كتاب توحيدا كيس جرا. وفي كل شيء له آية تدل على أنه واحد. وأمر كيس آياته تتقشما ربي تي في ملتو حق ربي تقطعين مدرسيس بصفاته وأفعاله وأسمائه تتقطع تبارك وتعالى. تعليه دوبا يسجر. وعلي رضي الله عنه مثل ذلك روايات كسيسا علي ذي ايسا جرد دوبة علي تنك ذلك متي ولقلت جمعي الدندام حديث ضعيف الله ما أنسنت بابا كيسا جرد بإذن الله تبارك وتعالى. عن ابن عباس رضي الله تعالى عنهما قال حبت الريح ما حبت الريح قط تكاب بين كان إلا جف النبي صلى الله عليه وسلم ركبتيه. رسول جلبرة دابت. وقال وان جدين اللهم اجعلها رحمة ولا تجعلها عذابا. ويتببون كاتي كان اوكات رسول جلبرة دابته وان جدشوتو يا ربي رحمة قدي جعذاب قديم. بابا سنة كيست شيء حديث صديفي حديث توقكن حديث صديفي شيء بابا كيست توقكن كما حديث إمام الشافعي مسند تديس بسند ضعيف. قال الألباني فيه علاء بن راشد مجهول روى عن إبراهيم بن أبي يحيى. سبب ما الإمام الشافعي سند إسام رايو ردبتني من مكان حديث ضعيف بيقين لين دعوة كبرى تديس مشكاتة الشيخ ناصر ردبت حديث ولما قالت ضعيفة ضعفي نديسة فديسة بابا كيست عنه الراوي الأول راوي درارة رضي الله تعالى عنه صلى في زلزلته 6 ركعات زلزال ربط ركعة صلاة و4 سجدات أو ركعة أفر صلاة. وقال هكذا صلاة الآيات سلام آيات تسجدين إلى البيهقي. وذكر الشافعي عن علي رضي الله عنه مثله دون الآخر. ولما قالت آية من آيات الله تنمر جيد تجي أنتين جاء قراءة في أدو قراءة تنتين تصلاة دندام جرا مثلا مصيبة قد دبت روبة قرقل شبت قبنا دانقا تركنفت مصيبة أدى لفصل صلاة دنداما رواياتنا كغاريت نالال. عنه رضي الله تعالى عنه صلى في زلزلة 6 ركعات ركعة و4 سجدات. قال هكذا صلاة الآيات. إمام البيهقي حديث في دعوة والكبرى مشكاتة شيخ ناصر إذا دبت حديثني وان جدني بابا كانت لم يثبت درو ضعفين حديثا في أقلو قرماناتين متني نمو حديثنا قد فمت فكيف جنان موقوفا عن الحسن جرني على النبي طالب كإمام الشافعي مسند قد سنن ابن أبي طالب كزلزال الصلاة صلاة من دندام من السنة جناني ومن فنجر من سنة السند الصحيح سند صحيح صلاة النيل انجروا جرانين كما وان برا مصيبة براتي صلاة ولما قلت رواياتنا مرايو وبدرين ضعيفة قدني وضعف تدبل أفرتات روايان ضعيفة كبابة كيستره. أما وبدرين وان جرانين رفعين ضعفي قبدي وقفين عن النبي طالب رئيس عالم نبي طالب الرئيس سبت مرفوعة جنان لم تثبت عن النبي در مرفوعة قائمة ضعيفة تدبلون دندي. تبارك الله فيك. عنه الراوي الأول رضي الله تعالى عنه صلى في زلزلته صلبت ويتلبت سجوت رسول الله صلاة 6 ركعات ركعة و4 سجدات سجود أفر. وقال وان جدين ايقظي هكذا صلاة الآيات آية ملتو وربي نما قرسيس تقوتما ربي نما قرسيس تمن ديسو قدة بركة لفتبوت قبنا في برف السمير رابو لفت لفن ما انسوچ كل يو صلاة الآيات يكز جدين روح البيهقي إمام البيهقي مسند التديس كتاب سنن كبرى التديس في باب الدعوة التديس شيخ ناصر المشكات التديس فيه حديثني مرفوعا ضعيفا موقوفا عن الصلاة عن الراسب التيراني. وذكر الشافعي والإمام الشافعي عن علي رضي الله تعالى عنه مثله دون الآخر هذا دوباسا ملك هكذا صلاة الآيات ملك هذا دراسا أكسيت بيس لكن موقوفا علي الله علي الصلاة يعني للنبي طالب زلزالا حديث دوب مرا ولتكبني قائمة ضعيفة دبلا ورديت أن جرانين ضعفي نديسا مرفوعاني موقوفا ضعيفا نتي جرانين أسرت دامنا بإذن الله تبارك وتعالى. Borganama itti deebina fi kitaabi salaati listisqaa wa salaatu libaas wa salaati aljanaaza ma'an insha allahu borganama itti deebina. وصلى اللهم وسلم على محمد وعلى اله وصحبه اجمعين. Darsii waraabbii Shee Hassan Abdallaa hunda jala deemuuf weebsaayitii keenya www.biftuislaamaa.com daawwadhaa.